أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب اسم المار بين يدي المصلي. بۇ ئۆتكۈچىنىڭكى گۇناھ بولۇشىنىڭكى بابىدۇر. ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى ئالدىدىن دەيدۇ ئەمدى. بىز ئەمدى بۇ باب، يەنى بۇ تېما، مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ ئىمام بۇخارىي. مار. مەررە يەمۇررۇدىن چىققان ئىسىم پائىل. ئەسلى مارەرە بولىدۇ. ئەمدى ئىككى تەزىپ ھەرپ بىر يەرگە كەلگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى نېمە قىلىمىز؟ مارىرۇن بولغاندىكىن پائىلۇن. ئۇنى ھېلىقى ئەنە پېئىلنىڭكى ئۆزىنى بىر-بىرسىگە ئىدغام كىرگۈزۈۋاتىمىز. شۇ مار بولدى. بەينە يەدەيىل مۇساللى. يەدەي دېگەن نېمە؟ يەدۇن دېگەن قول دېگەن گەپ. يەدۇن دېگەن قول بولغاندىكىن ئۇنىڭكى تەسنىسى يەدەينى. يەنى بۇ تەسنىيە بولغاندىكىن تەسنىيەگە ئېراب بېرىشتە يا بىلەن ئېراب بەردۇق، ئەنە ئوقۇدۇق. ئىزاپەتنىڭ جەھىتى نۇن كەتتى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ناماز ئوقۇغۇچى، ناماز ئوقۇغۇچىنىڭ ئىككى قولىنىڭ ئوتتۇرىسىدا دېگەن، بۇ نېمە دېگەن گەپ بولدى؟ يەنى ئالدىدا دېگەن گەپ بولىدۇ. ئەمدى چۈنكى بۇ يەدەي دەپ ئىشلىتىشى ئالدى دېمەي. چۈنكى ئىشنىڭكى كۆپىنچىسى ما قولدا بولىدۇ. يەنى قول ئالدى تەرەپتە بولغاندىكىن بۇ ئېتىبارى بىلەن نېمە دەيدىغان گەپ بۇنى بۇنداق يەرلەرنىڭ ئۆزىدە يەدەي، يەدەيكە دەپ مۇنداقچۇ دەيدۇ ئەسلى. ئىككى قولۇڭنىڭ ئارىسى دېگەن ما ئىككى قولۇڭ مۇنداق ئىككى ئارىسى بولىدۇ ئەمدى. بۇ ئىككى قولنىڭ ئارىسى دېگەن گەپ، يەنى ئالدىڭ دېگەن بىلەن ئالدى دېگەن گەپ بولىدۇ ئەمدى. يەنى دېمەك، ناماز ئوقۇۋاتقان ئادەمنىڭكى ئالدىدىن. مەيلى ئۇ ئىمام بولسۇن، ياكى يەككە يېگانە ناماز ئوقۇۋاتقان ئادەم بولسۇن، يا ئەر بولسۇن ياكى ئايال بولسۇن، مەيلى نەپلى ياكى پەرز بولسۇن، مانا مۇشۇ ئادەمنىڭكى ئالدىدىن بىر ئادەم ئۆتۈپ كېتىپتۇ. يەنى توغرىسىغا مۇنداق ئۆتۈپتۇ. توغرىسىغا ئۆتۈپ، ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئادەمگە قانداق گۇناھ بولىدۇ؟ ئەمدى ھەدىسنىڭكى ئۆزىدە، ما ھەدىسنىڭكى ئۆزىدە تەلەپپۇزدا گۇناھ دېگەن گەپ بولمىسىمۇ، لېكىن باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن ئۇ يەردە مىنەل ئىسمى، يەنى گۇناھدىن دېگەن نېمە بار؟ تەلەپپۇز بار. مانا بۇ ئېتىبار بىلەن ئىمام بۇخارىي بۇ يەردە ئىسىم دەپ نېمە قىلدى؟ بۇ يەردە ئالدى. يەنى ئىسىم دېگەن نېمە؟ گۇناھ دېگەن گەپ. ئەمدى ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئالدىدىن ئۆتۈپ كەتسە، يەنى ئۆتۈپ كېتىش قەيەردە ئۆتۈپ كەتسە، يەنى ناماز ئوقۇغان ئادەمنىڭكى يا سەجدە قىلغان يەر بىلەن ئۇ ئادەمنىڭكى ئارىلىقىدىنمۇ، ياكى بولمايدۇ، ئۇنىڭدىن سەل يىراقمۇ، ياكى بولمايدۇ، پەردە، مەسىلەن، سۇترە بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ سۇترە بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم قەيەردە قانچىلىك؟ يەنى بەزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، شۇ سەجدە قىلغان ئارىلىققىچىلىك سەجدە قىلىدىغان يەر بىلەن ئۇ ئادەمنىڭ ئارىلىقىدا ئۆتۈپ كەتسە، يەنى ئۇنىڭكى ئۇ تەرەپتىن ئۆتسە گۇناھ ئەمەس دېگەن گەپ. يەنە بەزىلىرى، شۇ ئادەمنىڭ ناماز ئوقۇغان جايى بىلەن، يېرى بىلەن ئۇ ئادەمنىڭكى مۇشۇ 3 گەز مىقدارى، يەنى 3 گەز دېگەن گەپنىڭكى ئۆزى 2 مېتىر ئەتراپىدىكى يەر دېگەن گەپ. بەزىلىرى بىر ئوقنى، بىر تاشنى بىر نەرسە ئاتقان بولسا، شۇ تاش مۇنداق ئاتقان بولسا، شۇنىڭ چۈشكەنگىچىلىك دېگەن گەپ بولىدۇ. شۇ بەزىلەر ئادەملەر سەجدە قىلغاننىڭكى ئۇ تەرىپى. يەنى سەجدە قىلغان يەر قولى، كۆزى شۇ يەرگە چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن شۇ يەردىن چۈشكەن يەرنىڭ ئۆزى ئۇ ناماز ئوقۇغان ئادەم ئۇ يەرگە قاراپ تۇرىدۇ. قاراپ تۇرغاندىن كېيىن بۇ ئادەم ئا تەرەپتىن ئۆتكەن ئادەمنى كۆرمىگەن بولسا، مانا كۆرمىگەن يەرنىڭكى ئۇ تەرەپتىن ئۆتسە گۇناھ بولمايدۇ، بولمىسا بۇ تەرەپتىن بولسا، مانا گۇناھچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى گۇناھ بولىدۇ دېمەكچىنىڭكى ئۆزىدىن، يەنى بۇ ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزىدىن ئۆلىمالىرىمىزنىڭكى بەزى دېيىشىچە، بۇ نېمە؟ گۇناھ كەبىرە، يەنى ھارام دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. شۇڭا بۇ ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئالدىدىن ئۆتۈشنىڭكى ئۆزى ئانچە بىلەن نېمە ئەمەس، ئۇ ياخشى ئىشچۇ ئەمەس. بەك مۇھىم، بۇنىڭغا دىققەت قىلىشقا تېگىشلىكچۇ ئۇ ئىش ئەمدى. شۇڭا ئالدىنقى ھەدىسىمىزدە ناماز ئوقۇغان ئادەم ئوقۇشتىن بۇرۇن قانداق قىلىش كېرەك؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگىنىدەك، مۇشۇنداق، ياكى بولمايدۇ ھاسا، ياكى بولمايدۇ نەيزە، مۇنداق بىر نەرسە ئېپچۇ، مۇنداق بىللە يۈرۈش كېرەك. مەسىلەن، بىپەرۋانى قىلماي. ئەمدى بۇ ئادەم مەن ئوقۇسام بولۇۋېرىدۇ دېگەن بىلەن، ئۆتكەن ئادەمگە نىسبەتەن گۇناھكار بولۇپ قالىدىغان گەپ. ئۇنىڭغا سەۋەبچى بولۇپ قالىدۇ. سەۋەبچى بولۇپ قالغاندىكى بۇ ئېتىبارى بىلەن بۇ ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ شۇڭا ئۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. خوش، ئانداق بولسا نېمە ئۈچۈن بۇ ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئالدىدىن ئۆتسە بۇ گۇناھ بولىدۇ؟ ئەمدى گۇناھ دېگەن گەپنىڭ ئۆزى يا ئۇ ئادەمنىڭكى جىسمانىي ياكى روھىي ياكى خەلققە ياكى ئىنسانلارغا ياكى مەۋجۇداتقا زەرەر، زىيان، مۇنداق بىر نەرسە بولغان بولسا، ياكى بولمايدۇ، ئۆزىنىڭكى ئېتىقادىغا، توغرا ئېتىقادىغا زىت مۇنداق بىر نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گۇناھ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم ناماز ئوقۇۋاتقان بولسا، ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئالدىدىن ئۆتكەن ۋاقتى ئۆزىدە بۇ نېمە زەرەر كەلدى؟ بۇ نېمە زەرەر كەلدى؟ بۇ ھېكمەت نېمە؟ بۇنىڭكى سەۋەبى نېمە دېسە، چۈنكى ئىسلام دىنىمىزدا ناماز دېگەن ئىسلام دىنىمىزدىكى شوئارلىرىنىڭكى نېمىسىدىن، قاتارىدىن. شوئارلىرىنىڭكى قاتارىدىن بولغاندىكىن، بۇنى ھۆرمەتلەش كېرەك، بۇنى ئۇلۇغلاش كېرەك. بۇنىچۇ ئېھتىرام، ناماز ئوقۇغان ئادەمگە ئېھتىرام بىلدۈرۈشچۇ كېرەك. ناماز ئوقۇغان ئادەم دېمەك، شۇ مانا يۇقىرىدا ئوقۇلغان ھەدىسكە ئاساسەن، مانا ئاللاغا مۇناجات قىلىدۇ. ئاللاغا ئۇ ئادەمچۇ دەيدۇ. گويا ئۇ ئادەم ئاللانىڭكى ئالدىدا تۇرغاندەكچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۇ نامازنىڭكى ئاساسىي روھ، ئۇ نامازنىڭ ئاساسىي جېنى نېمە؟ تەزەررۇ ۋە خۇشۇ. تەزەررۇ ۋە خۇشۇ بولغان بولغاندىكىن، ھۇزۇر قەلب بىلەن ئوقۇغان بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ناھايىتى مۇھىم. ئۇنداق بولغاندىكىن نامازنىڭكى ئالدىدا ئۆتۈپ كەتتى دېگەن ئادەم، يەنى نامازنىڭكى ئۆزىنى كەمسىتكەنلىك، ئوقۇغان ئادەمنى ھەم نامازنى، ھەم ئۇنى ھۆرمەتلىمىگەنلىك، ھەم ئاللا تائالا ئۇ ئادەمنىڭكى ئالدىدا بولىدۇ دېگەن تۇيغۇغا ئاساسەن، بۇ ئادەم ئۇنىڭغا، يەنى زىيانكەشلىك قىلغانلىقچۇ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گۇناھچۇ بولغان بولىدۇ. شۇڭا ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئالدىدىن ئۆتۈپ كېتىش نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئەبى نەدىردىن، ئۆمەر ئىبن ئۇبەيدۇللانىڭكى مەۋلاسىدىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم بۇسر ئىبن سەئىدتىن. شۇنداق دەپ جەزمەن زەيد ئىبن خالىد ئەۋەتتى. بۇ زەيد ئىبن خالىد بۇ بۇسرنى ئەبۇ جۇھەيمگە ئەۋەتتى. ھالىتىكى سورايدۇ بۇ كىم؟ بۇ بۇسر، بۇ جۇھەيم، ئەبۇ جۇھەيمدىن نېمىنى ئاڭلىدى؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمىنى ئاڭلىدى؟ نېمە دېسە، ئۆتۈپ كەتكەن ئۆتكۈچى ئادەمنىڭكى ھەققىدە، ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى ئالدىدىن. يەنى ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى ئالدىدىن بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن نېمىدىن ئاڭلىدى؟ ئەبۇ جۇھەيم دېگەن ساھابىدىن، ھېلىقى نېمە، زەيد ئىبن خالىد، بۇسر دېگەن ئادەم ماڭا سوراپ كەل دەپ، يا مەۋلاسىمۇ، يا قۇلىمۇ، يا بىر ئەۋەتىپتۇ. ئەۋەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ جۇھەيم. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ توغرىدا، ئەگەر پەرزەن بىلگەن بولسا ئىدى، مانا ئۆتكۈچى ئادەم ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى ئالدىدىن. مازا ئەلەي، نېمە بولىدۇ ئۇ ئۆتكۈچى ئادەمگە؟ باشقا رىۋايەتتە يەنە نېمە بار؟ مىنەل ئىسم، گۇناھدىن. مازا دېگەن نېمە بۇ چاغنىڭ ئۆزىدە؟ ما دېگەن ئىسىم مەۋسۇل. ئۇ ھېلىقى نېمىنى بىلىدۇ، يەئلەمۇنىڭكى مەپئۇل بولىدۇ. ياكى بولمايدۇ، ما دېگەن ئىسىم مەۋسۇل مۇبتىدا، زائۇنىڭكى سىلە مۇنداق بولۇپ كېلىدۇ. ئانداق بولغاندىكىن نېمىدۇر، نېمە بۇدۇر. يا مۇبتىدا زائۇنىڭكى خەبىرى بولىدۇ. نېمە بۇدۇر. ئۇ چاغ جۈملە خەبەر مەپئۇل بولغان بولىدۇ. نېمىدۇر بۇ ئۇ ئادەمنىڭ ئۈستىگە. يەنى بۇ ئادەمنىڭ ئۈستىگە نېمە بولىدۇ دېگەن، نېمە بولماقچى ئۇ ئادەمنىڭ ئۈستىگە؟ گۇناھ بولماقچى. گۇناھ بولىدىغانلىقىنى ئەگەر پەرزەن بىر تەقدىر ئۇ ئادەم بىلگەن بولسا ئىدى، بىلگەن بولسا ئىدى، ئۇ ئادەم قانداق قىلىتتى؟ ھەر ئاينى بولىتى بۇ ئادەم، جەزمەن بولىتى بۇ ئادەم شوكا تۇغاي 40 يىل. يەنى 40 تۇغاي. ئەمدى 40 تۇغاي دېدى، يا 40 سائەتمۇ، يا 40 كۈنمۇ، يا 40 ھەپتىمۇ، 40 ئايمۇ، 40 يىلمۇ؟ مانا باشقا رىۋايەتتە مۇشۇ مەزمۇندا نېمە بار؟ رىۋايەتلەرچۇ بار. بەزى رىۋايەتتە 40 يىل، بەزى رىۋايەتتە 40 كۈن، 40 ئاي، 40 ھەپتە دېگەندەك مۇشۇ مەزمۇنغا ئوخشىمىغان شەكىلدە رىۋايەتلەرچۇ باركەن. ئەمما ئىمام بۇخارىينىڭكى ما رىۋايەت قىلغان ما ھەدىستە ئۇچۇر يوق. ئۇنداق بولغاندىكىن، 40 تۇرۇش بۇ ئادەمگە ياخشى بولاتتى. خەيران ئۇنىڭكى نېمىسى، خەبىرى. ئۇ ئادەم ئۈچۈن شۇنىڭدىكى ئۆتۈپ كەتكەن بۇ ئادەم ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى ئالدىدىن. ناماز ئوقۇغۇچى ئۇ ئادەمنىڭكى ئالدىدىن ئۆتۈپ كېتىشتىن بۇ ئادەم ئاشۇ ساقلاپ، 40 كۈن، 40 سائەت ياكى 40 يىل مۇشۇنداق ساقلاپ تۇرغان بولسا، مانا بۇ ئىشچۇ بۇ ئادەمگە نىسبەتەن ياخشى بولاتتى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە قارىغان ۋاقىتتا مۇبھەم كۆرسەتكەندىن كېيىن 40 يىل، 40 ئاي مۇشۇنداق ساقلاپ تۇردى. چۈنكى ئۇنىڭ گۇناھى نېمە؟ ئۇ پەۋقۇلئاددە يۇقىرى. پەۋقۇلئاددە شۇنداق يۇقىرى چوڭ بولغاندىكىن، بۇنىڭ گۇناھى بەكچۇ ئېغىر. مۇشۇنداق بىر گۇناھ بولۇپ قالمىسۇن ماڭا دەپ، ئاشۇ ناماز ئوقۇۋاتقان ئادەمنىڭ ئالدىدا ئەگەر ناماز ئوقۇپ بولۇشقا ئادەم 40 يىل ئوقۇسىمۇ، يا 40 كۈن، يا 40 سائەت تۇرسىمۇ، ئۇ ئادەم ساقلاپ تۇرسىچۇ بولاتتى. بۇ ئادەم نېمە قىلىۋاتىدۇ بۇنى؟ بىلپەرز ۋە تەقدىر دېگەندىكىن ئۇنى بىلمەيدۇ. بىلمەي بۇنىڭ ئالدىدا نېمە قىلىپ كېتىپ بارىدۇ؟ ئۆتۈپچۇ كېتىپ بارىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ مېنى گەپچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن، دېمەك، ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى ئۆزىدىن ئالدىن مۇشۇنداق ئۆتۈپ كەتسە، ئەنە ئەڭ ئېغىر نېمە بولىدۇ؟ گۇناھ بولىدۇ. يا بەزى ئۆلىمالار گۇناھ كەبىرە، يەنى ھارام. يەنى ھارام نەرسىنىڭ ئۆزى ئىللاكى توڭگۇز گۆشى ياكى يالغان گەپ ۋەدىسى تۇرماسلىق ئەمەس. مەن مۇشۇ نەرسىنىڭ ئۆزى، مەن ياخشى ئىش قىلىمەن دەپ يۈرۈپ، مەن مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، گۇناھ ئىشقا بولۇپ قالىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە گۇناھنىڭكى بولۇشىنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى ئالدىدىن ئۆتۈپ كەتكۈچىگە قاراتتى. ئۆتۈپ كەتكۈچىگە قارىتىشتا، ئەگەر بىلگەن بولسا دېدى. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزدا بىر ئادەمنىڭكى گەدىنىگە گۇناھ بولۇشتا، جەزمەن ئۇ نەرسىنىڭكى گۇناھ ئىكەنلىكىنى قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللادا باركەن دەپ ياكى ئاڭلاپ، ياكى ئۆلىمالىرىمىزدىن بۇنى ئاڭلاپ چۈشىنىپ، ياكى تەرجىمە ياكى ئاۋازلىق نەرسە بولغان بولسا، بۇنى بىلگەندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ گۇناھچۇ بولىدۇ. ئۇ ئادەم ئۇنى قىلماي تۇرۇپ، ئۇقماي تۇرۇپ نېمە قىلسا، ئۇ نېمە ئەمەس، ئۇ گۇناھچۇ ئەمەس. مانا بۇ ھەدىستىن ئۆزىچە چىقىدىغان بۇ توغرىلىق نېمە بۇ؟ ئايەتلەر بار. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى ئۆزى بىر نەرسە بىلمەپتۇ، ئۇقماي ياكى مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزىگە نېمە ئەمەس، گۇناھچۇ ئەمەس. بەزى ئۆلىمالار بۇ ھەدىسنى، يەنى بۇ ئۇسۇلنىڭكى ئۆزىنى مۇشۇ ھەدىستىن نېمە قىلىدۇ، ئالىدۇ. ھەم باشقا ھەدىستە ھەم ئايەتلەرمۇ بار. ئانداق بولغاندىكىن، شۇڭا بەزى بىر ئادەمنىڭ ئۆزى بىرەر بىر نەرسىنى ئۇقماي قىلىپ قالغان بولسا، سەن ئۇنداق قىلدىڭ، مۇنداق قىلدىڭ ياكى ئانداق دىندىن چىقىپ كەتتىڭ دېيىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس، ئۇ توغرا ئەمەس. ئالدى بىلەن سىز ئۇ ئادەم راست مۇرتەتمۇ ياكى مۇشۇنداق پالانىمۇ يا پۇكۇنىمۇ؟ ئەگەر سىز ئۇنى ئۇنداق بىلگەن بولسىڭىز، ئالدى بىلەن ئۇنىڭغا ئۇنىچۇ يەتكۈزىسىز. يەتكۈزگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئادەم رەسمىي ئۇقتىمۇ؟ ئۇققاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئادەم قىلمىدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن سىز بۇنى گۇناھكار بولدى دەمسىز، بىنېمە دەمسىز، نېمە دەيسىز؟ شۇ چاغدا دېيىش نېمە ئۇ؟ مانا مۇۋاپىق. ھەم ھەدىسقىمۇ، ھەم ئەقىلگىمۇ نېمە ئۇ؟ مۇۋاپىق. بۇ ئادەم بۇنى بىلمەيدۇ. بىلمىگەن ئاپىرىپ ئاندىن كېيىن سەن ئانداق، سەن مۇنداق دېسە بولامدا؟ ئۇنىڭ ئۈچۈن مانا ئەھلى ئىلمىدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ مەزمۇننى، مۇشۇنداق گەپلەرنى بىلگەن ئادەمنىڭكى گەدىنىگە مانا مۇشۇنداق نەرسىنى كىشىلەرگە يەتكۈزۈش نېمە ئۇ؟ ۋاجىپ. يەنى ۋاجىپ. ئۇنى قىلمىسىچۇ بولمايدۇ. چۈنكى ئەگەر ئۇنى قىلماي ئاشۇنداق قىلىۋەرسە، ئۇ چاغدا گۇناھ قىلىۋېرىدۇ، يەنى بىلمىگەن بولسىمۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا باشقا نېمە ئاساسەن بار. ئۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن، يەنى گۇناھ قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى دوزاخقا ئوتتا كۆيىدۇ دېگەن گەپ. ئوتتا كۆيىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى ئۆزى قالاپ تۇرۇپ، ئادەملەرنىڭكى ئوتتا كۆيۈشكە سەۋەب بولۇپ قالىدۇ دېمەي، ئۇقتۇرماي، چۈشەندۈرمەي، يەتكۈزمەي. بۇنىڭ ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ ئۇنىڭغا جەزمەن يەتكۈزۈشىمىزچۇ كېرەك. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن قىلمىسا، ئەتمىسە، ئۇ چاغدا بىزنىڭ ئۈستىمىزگە گەدەننى تۇتۇپ قىلدۇرۇش مەجبۇرىي ئەمەس. ئۇنى يەتكۈزۈپ قويساقچۇ بولىدۇ. نېمە قىلىش شۇ؟ تەبلىغ. يەنى يەتكۈزۈپ قويۇش پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەزىپە نېمىسى شۇ تەنە. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن، «وما عليك إلا البلاغ». سېنىڭكى گەدىنىگە نېمە بار؟ پەقەت يەتكۈزۈش بار. ئۇنىڭدىكى بىز ھىدايەت، ئۇنى قانداق قىلىش، قىلماسلىق بىزنىڭ ئىشىمىز. دەپ، مۇشۇنداق نېمە بار؟ ئايەت شۇ بار. ھىمايەت نېمە رىۋايىتىمۇ دەپتۇ. دېدى ئەبۇ نەزر. بىلمەيمەن. ئايا دېدىمۇ نەسر. ياكى بۇسۇر. 40 كۈن دېدىمۇ، يا 40 ئاي دېدىمۇ، يا 40 يىل دېدىمۇ، مەن ئۇنى بىلمەيمەن. بۇنى مەن ئۇنتۇپ قالدىم. دەپ، ما رىۋايەتتە، ما ئىمام بۇخارىي مانىڭدا بۇ ھېلىقى ھەدىسنىڭ ئىچىگە كەلتۈرمەي، بۇنى ھېلىقى راۋىينىڭكى گېپىنىڭكى ئىچىگە بۇنى نېمە قىلىدۇ دەۋاتىدۇ، ئەبۇ نەزر دېگەن ئادەمنىڭكى ئۆزى نەسردىن رىۋايەت قىلىپ. ئەمما باشقا رىۋايەتنىڭكى ئۆزىدە مەن ھازىر دېگىنىمىزدەك بۇ نېمە بار؟ بۇ ئوپئوچۇقچۇ بار. ئەمدى مۇشۇ ھەدىسكە قارىساق، بۇ ھەدىسنىڭكى ئومۇمىسى نېمە بولغان بولىدۇ؟ ئومۇم. بىز ئەمدى ھېلىقى كىتابنىڭكى ئومۇم ۋە خۇسۇس دېگەن بىر لەپزىنى ئوقۇدۇق ئەمدى. مۇشۇنىڭغا قارىغان ۋاقىت ئۆزىدە ھەر قانداق ئادەم، يەنى كۇللۇ مار دېگەندىكى، يەنى ئۆتۈپ كەتكۈچى ئام بولىدۇ. ھەر قانداق ئادەم نامازنىڭ ئالدىدا نېمە قىلىپ كەتسە، ئۆتۈپ كەتسە، يەنى ھەر قانداق ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى مانا ئالدىدىن ئۆتۈپ كەتسىچۇ، مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. يەنى بۇ يەردە ھەر قانداق ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئالدى دېگەن گەپنىڭ ئۆزى توغرىما؟ بۇ توغرا ئەمەس. چۈنكى، يەنى ھەر قانداق ناماز ئوقۇغان ئادەم نېمە بىلەن ئوقۇيدۇ؟ يالغۇز ئوقۇيدۇ، ئىمام بولۇپ ئوقۇيدۇ، ئىمامنىڭ ئالدى جامائەت بىلەن ئوقۇيدۇ. يەنى دېمەك، بۇ يەردىكى بۇ ئومۇمنىڭكى ئۆزىنى خاسلاشتۇرۇش ئارقىلىق، يەنى ھەر قانداق ناماز ئوقۇغۇچى دېگەن، يەنى ناماز ئوقۇغۇچى دېگەن، يەنى نېمە دېگەن گەپ بولىدۇ؟ يەنى ئىمام ۋە يالغۇز ناماز ئوقۇغان ئادەمنىڭ ئالدىدىن دېگەن گەپ. ئەمما ئىمامغا ئىقتىدا قىلغان ئادەمنىڭكى ئالدىدا ناماز ئوقۇيدۇ. ئۇنىڭ ئالدىدىن ئۆتسە نېمە بولمايدۇ؟ باشقا، مەن ئۆتكەنكى تۈنۈگۈنكى دەرسىمىزگە ئاساسەن، ئابدۇللا ئىبن ئابباسنىڭكى، بۇنىڭغا ئاساسەن نېمە بولمايدۇ؟ ئۇنىڭدا گۇناھچۇ بولمايدۇ. بۇ ئام، ئۇنىڭكى نېمە خاسلاشتۇرغان، نېمە بولغان بولىدۇ؟ بەزى خاسلاشتۇرغان ئامنىڭكى نېمىسىدىن بۇ قاتارىدىن بولغان بولىدۇ ئەمدى. چۈنكى يۇقىرىدىكى، مانا باشتىكى بابنىڭكى ئۆزىدە ئىمام بۇخارىي، ئىمامنىڭكى سۈترىسى ئىمامنىڭكى ئارقىدا ناماز ئوقۇغان ئادەمگە سۈترە بولىدۇ دېگەن بىر بابنىچۇ قويدى. بۇ يەردە بىر قانچە ھەدىسنىچۇ كەلتۈردى ئەنە. بۇ نېمە؟ بۇ خاس بولغان بولىدۇ. بۇ بىر خاس بولغان بولىدۇ ئەمدى. بابۇ ئىستىقبالىر رەجۇلى ساھىبەھۇ ئەۋ غەيرەھۇ فى سالاتىھى ۋە ھۇۋە يۇسەللى. بۇ بىر ئادەمنىڭكى ئالدىنى قىلىشلىكى بابىدۇر، ئۆزىنىڭكى ھەمراھسىغا، ئۆزىنىڭ ساھىبىغا ياكى ساھىبىنىڭ غەيرىگە ئۇ ئادەمنىڭكى نېمىسىدە، نامىزىدا. ۋاھالۇكى بۇ ئادەم نېمە قىلىۋاتىدۇ؟ نامازچۇ ئوقۇۋاتىدۇ. يەنى بىر ئادەم ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى، ئىككىنچى ئادەمنىڭكى ئۆزىگە نېمە قىپتۇ؟ مانا ناماز ئوقۇۋاتقان ئادەمنىڭكى ئۆزىگە بىر ئادەم ئالدىنىچۇ قىپتۇ. مانا ئالدىنى قىلىپ، ياكى ناماز ئوقۇۋېتىپتۇ، يا كەينىدە ئوقۇپتۇ، ياكى ئالدىغا قاراپ، يەنى ئادەم مۇنداق قىلىۋېتىرەپ، مۇنداق تۇرسا ئالدىغا قاراپ، مۇنداق نېمە قىپتۇ؟ ناماز ئوقۇپتۇ. يا كەينىگە ئەمەس، يەنى ئۇ ئادەم قەلبى تەرەپتە ئىكەندە، قەلبى تەرەپتە بولغاندىكىن بۇ ئادەم قوپۇپ، ماجىزى قاراپ تۇرۇپتىكەن، بۇ ئادەم قەلبى قاراپ ئەمدى ئىككىسى بولغاندىكىن، بۇنى قاراپ ناماز ئوقۇماقچى ئىكەن. مانا مۇشۇنداق بولسا، ئۇچان ئۆزى قانداق بولىدۇ؟ بولامدۇ، بولمامدۇ؟ ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭكى، مانا بىر ئادەمنىڭكى ئۆزى، يەنە بىر نۇسخىنىڭكى ئۆزىدە بىر ئادەم يەنە بىر ئادەمگە ئىستىقبال، ئالدىنى قىپتۇ. ۋاھالۇكى بۇ ئادەم نامازچۇ ئوقۇۋېتىپتۇ. مانا ناماز ئوقۇۋېتىپ، ئاشۇنداق ئۇ ئادەم شۇنىڭغا قاراپ يا شۇ ئادەمنىڭ ئارقىسىدىن مۇنداق بىر نېمە قىپتۇ، ناماز ئوقۇپتۇ دېگەن بولىدۇ ئۇچانىڭ ئۆزىدە. بىر ئادەم يەنە بىر ئادەم ئۆزىنىڭ ساھىبىگە نامازنىڭكى ئىچىدە مۇشۇنداق ئىستىقبال قىپتۇ. يەنى، بۇ يەنە ئالدىنى قىپتۇ، ئىستىقبال دېگەن گەپ، ئالدىنى، يۈزىنىچۇ قىپتۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بىر ئادەم ئۆزىنىڭكى غەيرىي بولغان ساھىبى يۈزىنى قىلىپ، بۇ ئادەم ئەمدى ۋاھۋا دېگەن ھال، يەنى ئۇ ئادەم ناماز ئوقۇۋېتىپتىكەن. ناماز ئوقۇۋاتقان بولسا، ناماز ئوقۇغاندا مۇنداق ئالدىنى قىپتۇ. ياكى بولمايدۇ، ناماز ئوقۇماقچى بولغان ئادەمنىڭ ئۆزى بۇ ئادەمگە قاراپ مۇنداق ئالدىنى مۇنداق قىپ نامازچۇ ئوقۇپتۇ. يەنى بۇ ئادەم ئەسلى بۇ ئادەمنىڭ ئۆزىمۇ يۇقىرىقى ھەدىسكە، ئۆتۈپ كەتكەن ھەدىسكە ئاساسەن، مانا نېمە قىلسا بولىدۇ؟ پەردە قىلسا بولىدۇ. مەيلى ئۇ نەيزە بولامدۇ، بىر ياغاچ بولامدۇ، ياكى بىر ئادەم بولامدۇ، ئوقۇسا، ئاخىرى شۇ بولىدۇ. ئەمدى بۇ ئادەم قوپۇپ قانداق بولدى؟ بۇ ئادەم قىلبە تەرەپ تۇرۇپ، ئالدىدا بولۇپ كەپتۇ. ئالدى مۇنداق، ما تەرەپ قاراپ، بۇنى مۇنداق قاراپ ناماز ئوقۇسا، بۇ قانداق بولىدۇ؟ بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب دەيدۇ. كەرھ كۆردى ئوسمان ئەپپان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇكى ئالدىنى قىلغاي بىر ئادەمگە. يۇستەقبەل دېگەن نېمە؟ مەجھۇل. شۇكى ئالدىنى قىلغاي بىر ئادەمگىكى، ئۇ ئادەم، ۋاھالۇكى بۇ ئادەم ناماز ئوقۇۋاتىدۇ. ناماز ئوقۇۋاتقان ئادەمگە ئالدىنى قىلغاي، يەنى بىر ئادەم ئۇنى ئالدىنىچۇ قىپتۇ. يەنى ناماز ئوقۇۋاتقان ئادەمگە ئۇ يەردە تۇرۇپ، يەنى مۇنداق ئالدىنىچۇ قىپتۇ. قىلغان بولسا، ئۇچان ئۆزىدىن نېمە قىلدى؟ ئىمام، يەنى ئوسمان ئەپپان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ مەكرۇھ، بۇ ئوبدانچۇ ئەمەس، دېدى. ۋە گەپ شۇنىڭ ئەمەستۇر. بۇ ئىش، مانا، مەكرۇھ بولىدۇ دېگەن ئىش، مەكرۇھ بولىدۇ، قاچانكى مەشغۇل قىلسا، مانا شۇ ئادەم ناماز ئوقۇغان ئادەمنى. ئاشۇ ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزىنى شۇ ئالدىنى قىلىپ، مۇنداق تۇرۇپتۇ ئەمدى، پەردە بولۇپ. ئالدىنى قىلىپ، ياكى تۇرۇپتۇ، ياكى ئالدىدا تۇرۇپتۇ بۇ ئادەم. شۇ چاغنىڭ ئۆزىدە، تۇرغان ئادەم ناماز ئوقۇغان ئادەمنى مەشغۇل قىلسا، يەنى مەشغۇل قىلسىكى، يەنى ئادەم يا ئايال بولۇپ كەپتۇ، يا باشقا بىر ئادەم بولۇپ كەپتۇ، ناماز ئوقۇغان ئادەمنىڭ تەخەششۇ ۋە تەزەررۇدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭكى ئۆزىگە مۇنداق تەسىر قىلىدىغان بىر ئىش بولۇپ قالغان بولسا، شۇ چاغنىڭكى ئۆزىدە ئاندىكى بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. بولمىسا نېمە ئەمەس دەيدۇ. ئەمما قاچانكى مەشغۇل قىلمىسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى، بۇ ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى مەشغۇل قىلماپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ پەس دېدى، زەيد ئىبن سابىت، ما بالەيتۇ. مەن ئۇنىڭغا نېمە قىلمايمەن؟ پەرۋا قىلمايمەن. ئۇ چاغنىڭ ئۆزى ھېچقانداقچۇ بولمايدۇ. دەپ شۇنداقچۇ دېدى. چۈنكى بىر ئادەم كەسمەيدۇ، بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭ نامىزىنى كەسمەيدۇ. كەسمىگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالدىدا تۇرغان بولسا، يا يۈزىنى قاراپ ياكى كەينىگە قىلىپ مۇنداق تۇرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ. پەقەت بۇ يەردە ئەمدى شۇ ھازىر دېگىنىمىزدەك، مانا بۇ ئادەمنىڭكى ئالدىدا ئۆتۈپ كەتسە ۋە ھاكازا دېگەن گەپنىڭ ئۆزى مانا ھېكمەت مۇشۇ يەردە چىقىدىكەن. يەنى بۇ يەردە گۇناھ بولىدۇ دېگەن گەپ، يەنى ئۇ ئادەمنىڭكى ناماز ئوقۇشتىن ئىبارەت بولغان بىر ھۇزۇر، ھالاۋەت ئالىدىغان بىر نېمىسى بار. يەنى ئاللا ئالدىمدا تۇرىدۇ، مۇشۇنداق قىلىمەن دەپ. ھەم نامازنىڭ ئۆزى ھۆرمەت، ھەم ئۇ شائىرى ئىسلام. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ تەسىر قىلىپ قويغان بولسا، ئاندىكى مەكرۇھ، يەنى گۇناھ. بولمىسا بۇچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىۋاتقان ئىسمائىل ئىبن خەلىل، دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلىۋاتقان ئەلى ئىبن مۇسھىر. بۇ كىشى بولسا ئەمەشتىن، ئەمەش بولسا مۇسلىمدىن، يەنى ئىبن سۇبەيھتىن. بۇ كىشى بولسا مەسرۇقتىن، مەسرۇق بولسا ئائىشەمدىن. شۇ رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن، جەشەن زىكىر قىلىندى. ئائىشەمنىڭكى قېشىدا ئانداق بىر نېمەسىنىكى كېسىدۇ، ئۇ نەرسە نامازنى. نامازنىڭ قېشى، نامازنى كېسىدىغان نەرسە توغرۇلۇق. مانا ئائىشەمنىڭ قېشىدا بۇلار نېمە قىلىپ قالدى؟ گەپ قىلىپ قالدى. ۋاي، ئا نەرسە كېسىۋاتىدۇ، ئۆتسە، ما نەرسە كېسىۋاتىدۇ، ۋاي، ناس كېسىۋاتىدۇ دېگەن گەپ، ناماز بۇزۇۋاتىدۇ دېگەن گەپ، ئۈزۈۋاتىدۇ. يەنى ناماز شۇنداق ئۆتكەندىن كېيىن ناماز ئەمدى ئۈزۈلۈپ كەتتى، كېسىپ كەتتى، ئىككى پارچە بولۇپ كەتتى، بولمايدۇ دېگەن گەپ. يەنى ناماز بۇزۇۋاتىدۇ دېگەن گەپ. مۇشۇ گەپنى ئائىشەمنىڭ قېشىدا دەپتۇ، مەسرۇق قاتارلىق، يەنى ئائىشەمنىڭ شاگىرتلىرى، يەنى، جىق نېمىلىرى بار. شۇ گەپنى دېيىشىپتۇ. دەپ ئاندىن كېيىن بۇلار دەپتىكى، مانا كېسىدۇ بۇ نامازنى نېمىلەر، ئىتلەر، ئېشەك ۋە ئايال كېسىۋاتىدۇ. يەنى ئىت بىلەن ئېشەك مۇشۇ نەرسە ئۆتكەن بولسا ئاياللار، مانا ئاش ئادەمنىڭ نامىزى بۇزۇلۇپ كېتىدۇ. قايتا ئوقۇمىسىچۇ بولمايدۇ دېيىشىپتۇ. دېيىشكەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى ئائىشەم، لەقەد جەئەلتۇمۇنا كىلابەن. ۋە جەزمەن سىلەر بىزنى ئېشەك قىلدىڭلار ئەمدى، ئېشەك قاتارلىق ئېشەك ئاياللار ئۆتسىمۇ، مانا مۇشتاق قىلدى دەپ دېدىڭلارغۇ. بۇ توغرىمۇ بۇ؟ چۈنكى جەزمەن مەن كۆرگەن ئىدىم، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ناماز ئوقۇۋاتىدۇ. ۋە جەزمەن ھەر ئاينەن مانا مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن قىبلىسىنىڭكى ئارىسىدا ئىدىم. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن قىبلە، قىبلە ئا تەرەپتە ئىدى، ئىككىسى ئوتتۇرىسىدا ئىدىم. ۋاھالۇكى مەن ياتىتىم مەن كۆرپىنىڭ ئۈستىدە. كارىۋاتنىڭ ئۈستىدە مەن نېمە قىلاتتىم؟ ياتىتىم. پەس بولىتى مەن ئۈچۈن ھاجەت بولىتى. يەنى يېتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇزۇن ناماز ئوقۇغاندىن كېيىن، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلى قوپۇش كېرەك، ئۇنداق قىلماپتۇ يەنى. شۇنىڭ بىلەن مەن ئۈچۈن بىر ھاجەت بولىتى. مېنىڭ يەنى قوپمىسام بولمايدىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنى تۈگەتمەي مۇشۇنداق بولدى. شۇنىڭ بىلەن مەن كېرەك كۆرۈپتىمەن، شۇكى ئالدىنى قىلغايمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. ئەمدى قوپۇپ، ئەمدى يۈزۈمنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىرىپ، بۇنداق بولۇشتىن مەن ئۇنىچۇ ياخشى كۆرمەيتتىم. شۇنىڭ بىلەن سىيرىلىپ چىقتىم دەپ سىيرىلىپ چىقماقلىقى. سىيرىلىپ شۇنداق شىپپىتە شۇ چىقتىم. مانا بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداقچۇ دېمىگەنتى. سىلەر بىزنى ئەمدى ئاياللارنى كەمسىتىپ، ئىت بىلەن ئېشەكنى ئورنىدا كۆردۈڭلارمۇ؟ دەپ ئائىشەمچۇ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇنىڭغا ئاساسەن، مانا ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى ئالدىدىن مۇشۇنداق پەردە بولۇپ تۇرۇپتىكەن، بۇ ئادەم ئالدى بولۇپ كەپتۇ. مەسىلەن، ئۇ ناماز ئوقۇۋاتقان ئادەمنىڭكى ئۆزىگە، بۇنىڭدا نېمە بولمايدۇ؟ ھېچقانداقچۇ بولمايدۇ. ئەمدى بۇ يەرنىڭكى ئۆزىدە بەزى ئادەملەرنىڭكى ئۆزى مۇشۇ ئاياللارنىڭكى، مۇشۇ يات ئەرنىڭكى ئالدىدا ناماز مۇشتاق ئالدىدا يو مۇشتاق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ ناماز دېگەندەك ئوبدان بولمايدۇ دەپ قارىغان ئالىملىرىمىز بار. نېمىشقا؟ چۈنكى ئايالنىڭكى ئالدىن، ئايال ئەر كىشىنىڭ ئالدىدىن يۈزىنى قاراپ مۇنداق تۇردى ياكى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئادەمگە نىسبەتەن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەر ئايال ئاياللارنى بولۇپمۇ كۆرگەن ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭكى بەزى شەھۋەت نېمىسى بولۇپ قالىدۇ. شۇڭا بۇ نامازنىڭ تەزەررۇ ۋە تەشەھھۇدتىن ئىبارەت بولغان، تەخەششۇدىن ئىبارەت بولغان نەرسىگە تەسىر قىلىپ قالىدۇ. بۇ بولمايدۇ دەپ مۇنداقچۇ قارايدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىغۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ئۆزى تۇتالايتتى. ھەم ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆيىدە، باشقا رىۋايەتكە ئاساسەن، بۇ يەردە، چىراغ يوقتى. قاپقاراڭغۇ ئىدى، بۇنى ئۇقمايتتى. ئۇ بولىتى دەپ ئولتۇرۇپ، مۇشۇنداق دېگەن ئادەملەرچۇ بار. شۇڭا بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە بەزەنلەر بۇ ھېلىقى ئۆسسە ئانداق بولىدۇ، مۇنداق بولىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزىدىن يەنە كەسمەيدۇ دەپ كېلىشنىڭ ئۆزى بۇ خاس. كىمگە؟ ئەرلەرگە. ئەمما ئاياللار بولسا ئۇنداق بولمايدۇ دەپ، مانا مۇشۇنداق بولسىمۇ، مۇشۇنداق دەيدىغان ئادەملەرچۇ بار. بۇ يوق ئەمەس. ئەمما ئائىشە مۇشۇنداق قىپتۇ دېسە، ئائىشەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزى-شۇ، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ھەر قانداق ئىگە بولدى پەيغەمبەر. ھەم ئۇنىڭ ئۈستىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چىراغ يوق، قاپقاراڭغۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆزى ئۇ يەر بۇ يەرگە نېمە قىلسىمۇ ئۇنى كۆرمەيدۇ. ئۇ شەھۋەت قوزغىلىپ بۇنداق بىر ئىش بولمايدۇ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ پەيغەمبەر دەپ ئولتۇرۇپ، يەنى بۇ ھۆكۈمنىڭكى ئۆزى ئەرلەرگە قارىتىلغان گەپ. ئاياللار بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز بۇزۇۋاتىدۇ دەپ، مانا مۇشۇنداق قىلىدىغان بىر كۆز قاراشمۇچۇ باركەن. بۇ يوق ئەمەسكەن ئەمدى بۇ. بۇنىڭدىكى ئەمدى ھەدىس بولسىمۇ بەزى بەتەر ئىجتىھات قىلىپ، بۇ ئىجتىھات دېگەن نېمە؟ يۇقىرىقى ھەدىسكە ھېلىقى نېمە ئۈچۈن ئۆتۈپ كەتسە مۇنداق گۇناھ بولىدۇ، ھاكازا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ، يەنى نامازنىڭ خۇشۇئىنى، تەزەررۇدىن ئىبارەت بولغان ھۇزۇر، بۇنى بۇزۇۋاتقان بولغاندىكىن ئاياللار ئۇ چاغنىڭ ئۆزىدە يات ئايالنىڭكى ئۆزى مۇنداق ئۆتسە ياكى مۇنداق قاراپ، مۇنداق نېمە قىلىپ قالسا، ئۇ چاغدا جەزمەن بۇ بولىدۇ دەپ، مۇشۇنداقچۇ قارايدۇ ئەمدى. بۇنىڭغا قارىتا بىز نېمە دەيمىز؟ بۇنىڭغا قارىتا ھېچقانداق يەردە ئەر بىلەن ئايالنىڭكى ئايرىم كۆرسىتىلگەن يا ھەدىس بىر يەردە شۇ پەيغەمبەر رىۋايەت قىلغان ھەدىس يوق. بۇ يەردە بىزنىڭكى ئېتىقادىمىز ھەنە، مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامىدا ھەممە ھۆكۈم نېمە؟ ئوخشاش. لېكىن ئوخشىمايدىغان تەرەپ بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلىدۇ ياكى ئايەتتە ئاللا تائالا بۇنى دەيدۇ ئايرىم. بۇنى دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرنىڭ ئىچىدىن ما ئاياللارغا خاس بولغان ھۆكۈم ماۋۇ، ئۇنىڭ ئوخشىمايدۇ دەيدۇ. مانا بۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئۇنداق نېمە يوق، رىۋايەت يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە ئوخشاش دەيمىز. بابۇ سالاتى خەلپەل نائىمى. بۇ ناماز ئوقۇشنىڭكى بابىدۇر، ئۇخلاپ قالغان ئادەمنىڭكى ئارقىسىدا. يەنى ئۇخلاپ قالغان ئادەمنىڭ ئارقىسىدا ناماز ئوقۇساق بولامدۇ، بولمامدۇ؟ بولىدۇ يەنى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەرگەن مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلىپ بەرگەن يەھيا، دېدى يەھيا. ھەدىس بايان قىلىپ بەرگەن ھىشام، دېدى ھىشام. ھەدىس بايان قىلىپ بەرگەن ماڭا مېنىڭ ئاتام ئائىشەمدىن. دېدى ئائىشەم، بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇيتتى، ۋاھالەنكى مەن ئۇخلىغۇچى ئىدىم. توغرىسى ئىدىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۆرپىسىنىڭ ئۈستىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق ناماز ئوقۇسا، توغرىسى كۆرپىنىڭ ئۈستىدە مۇشۇنداقچۇ ياتىتىم. قاچانكى ئىرادە قىلسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇكى ۋىتىر ئوقۇغاي، مېنى ئويغىتىتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى، ئاندىن كېيىن مەن ۋىتىر ئوقۇيتتۇم دەپتۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى باشقا ھەدىسنىڭ ئۆزىدە ئۆزۈڭلارنىڭ بالىلارنى ئويغىتىڭلار دەپ، مۇنداق بىر ئىش بولۇپ قالغان، ھوي دەپ قىلىڭلار دەپ، تەھەججۇد ناماز قىزىقتۇرۇڭلار دەپ، مۇشۇنداق نېمە بار، ھەدىسى بار. لېكىن داۋاملىق ئەمەسكەن، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئوقۇپتۇ، ھەم ئايالىغا، سەنمۇ بىللە قوپ ئوقۇ دېمەپتۇ. بۇ بىر نەپلى ئىبادەت بولغاندىكىن، نەپلى ئىبادەتنىڭ ئۆزى ئۈممەتكە قارىتا، بۇ نېمە؟ ئۆزىنىڭكى ئېتىقادى ۋە چۈشەنچىگە ئاساسەن بولىدىغان بىر ئىش. ئەمما پەرز بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى مۇھىم ئەمەل بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ. مانا ۋىتىرنىڭكى ئۆزىنى، يەنى قالغان ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام تەھەججۇد ناماز ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاجىپ دەپ قارىلىدۇ. ئەمما قالغان ئۈممەتكە نېمە؟ سۈننەت. ئوقۇسا نېمە؟ ئۇنى ناھايىتى جىق ساۋاب بولىدۇ. يەنى قالغان نامازغا نىسبەتەن تەھەججۇد ناماز ئوقۇش ناھايىتى نېمە ئۇ؟ مەرتىۋىسى يۇقىرى. ئەمدى بۇ ئۆزىنىڭكى ئىختىيارىغا ئاساسەن بولغاندىكىن، شۇڭا ئائىشە بولغان ئايالنىڭكى ئۆزىنىمۇ ماڭ بىللە ئوقۇيمىز دېمەپتۇ. ئەمما ۋىتىرنىڭ ئۆزى قالغان نامازغا ئوخشىمىغان بولغاندىكىن، شۇڭا تاڭ ئاتاي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ۋىتىر ئوقۇيدىغان ۋاقىتتا ماڭ قوپۇڭ دەپ، مۇشۇنداق نېمە قىلدى، ۋىتىرچۇ ئوقۇيتتى. ئەمدى دېمەك، مانا ئۇخلاپ قالغان ئادەمنىڭكى ئارقىسىدا ناماز ئوقۇسا، يەنى ئايەردە مەن ياتىتىم دېگەن گەپ، ئۇخلايتتىم دېگەن گەپ، كۆرپىنىڭ، كارىۋاتنىڭ ئۈستىدە ياتقان دېگەن توغرىسى. يەنى ئاشۇنداق، ئۇخلىغان ئادەمنىڭكى كەينىدە تۇرۇپ، قالاپ تۇرۇپ ناماز ئوقۇسا نېمە ئىكەن؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بابۇ تەتەۋۋۇ خەلپەل مەرئەتى. بۇ تەتەۋۋۇنىڭكى بابىدۇر، ناماز، ئايالنىڭكى ئارقىسىدا. يەنى ئايال كىشىنىڭكى ئارقىسىدا مۇشۇنداق تەتەۋۋۇكى، يەنى نەپلى ناماز. يەنى تەۋ دەيدۇ، ئۆز ئىختىيارى قىلغان ئىشنىڭكى ئۆزىنى تەۋ، يەنى تايەتۇ، يەنى بويسۇندى، ئاتايۇتۇ بويسۇندى دېگەن گەپ. يەنى تايەتۇ دېگەن گەپ نېمە قىلدى؟ ئۆز ئىختىيارى ماقۇل دېدى دېگەن گەپ بولىدۇ. ئاتا دېگەن بويسۇندۇدى، يەنى بويسۇندى ئۇ ئادەم ئانىڭ نېمىسى بىلەن دېگەن. تەۋ دېگەن ئۆز ئىختىيارى بىلەن قىلىدىغان نەرسىنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ تەۋ. يەنى خالىس. ھېچقانداق بىر نەرسە قىلماي، ئۆزىنىڭكى چۈشەنچىسى ۋە نېمىسىگە ئاساسەن ئىختىيار ھالەتتە قىلغان ئىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ تەۋ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ تەۋ قاۋۇ، پەرز بىلەن ۋاجىپنىڭ ئۆزى مەجبۇر. ئۇنى قىلمىساقچۇ بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا بولغان ئەمەللەر نېمە ئۇ؟ تەۋ بولىدۇ، يەنى ئۆز ئىختىيارى بىلەن قىلىنىدىغان نېمىلەر؟ ئەمەللەر. ئەمدى بۇ يەردە بىر ئادەم ئۆزى نەپلى ناماز ئوقۇپتۇ. نەپلى ناماز يا سۈننەت ناماز دېگەندەك پەرز بولمىغان نامازنى ئوقۇغان بولسا، ئايالنىڭكى ئارقىسىدىن ئۇ چاغ ئۆزىدە بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلسا ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا خەۋەر بەردى مالىك، مالىك بولسا ئەبى نەزىردىنكى، ئەمر ئىبنى ئۇبەيدۇللانىڭكى مەۋلاسى ئىدى. بۇ كىشى بولسا ئەبى سەلەمە ئىبن ئابدۇراھماندىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم ئائىشە رەزىياللاھۇ تائالا ئانھادىنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئايالى ئىدى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى دېدى، بېرىتتىم مەن، ئۇخلايتتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئالدىدا. ۋاھالۇكى، مېنىڭكى پۇتۇم پەيغەمبەر ئەلەيھىسسالام قىبلىسى تەرەپتە ئىدى. يەنى قىبلە دېگەن مېنىڭ پۇتۇم سەل قىبلە تەرەپتىكى، يەنى ناماز ئوقۇيدىغان پەيغەمبەر ئەلەيھىسسالام قىبلە تەرەپتە ئوتتۇرا كېلىدىغان تەرىپى ئىدىكەن. ئەمما شۇ يەردە ئىدى. قاچانكى سەجدە قىلماقچى بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام چىمدايتتى مېنى. شۇنىڭ بىلەن يىغىتتىم مەن، مېنىڭ ئىككى پۇتۇمنى يىغىۋالدىم دەيدۇ. قاچانكى قوپسا، مەن ئۇ پۇتۇمنى يايتتىم دەيدۇ. يېيىپ مۇنداق ئۇزۇن تۇرىدىكەن. دەپ ئائىشەم دېدىكى، نېمىشقا ئۇنداق قىلىسىز؟ دېسە، ئۇ نېمىش چىمدايتتى ئۇ چاغنىڭ ئۆزىدە، سىز بىلمەمتىڭىز دېسە، دېدى ئائىشەم، ئۆيلەر شۇ كۈنلەردە، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ھايات كۆچۈرگەن ۋاقتىمىزدا شۇ ئۆيلەردە چىراغ يوقتى. چىراغ يوق بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدە قىلدىمۇ، قانداق قىلدى، مەن ئۇقمايتتىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلىدۇ ئەمدى، مۇنداق سەجدە قىلىپ، قاتتىق نەرسە قىلىپ، مۇنداق چىمداپ قويدى، شۇڭا مۇنداق يىغىۋالاتتىم دەيدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە ئۇ كۈنلەرنىڭ ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھۇجرىنىڭكى نېمىسى كىچىك. ئۇنىڭدەك ھازىرقىدەك ئۇ ئىككى، ئۈچ ئېغىز، تۆت ئېغىز، مانچىلىك دېگەن ئۇنداقچۇ يوق. مانچە مېتىر، ئانچە مېتىر دېگەن كىچىككەنتى. ئانداق بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاقچۇ قىلغان ئەمدى. يەنى دېمەك، مانا نەپلى ناماز ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئاياللارغا نىسبەتەن ئايالنىڭ ئارقىدا مۇشۇنداق نەپلى نامازنى ئوقۇپ، مۇشۇنداق قىلسا نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇس بولىدىكەن، دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقىدا مانا پىراشقا قاراپ ناماز ئوقۇسا بولامدۇ، بولمامدۇ دېگەن بابنىڭكى ئۆزى مەن يۇقىرى نېمە قىلىپ كەتتى، ئۇنى ئۆتۈپ كەتتى. ئەمدى بۇ يەردە، شۇڭا بەزى ئالىملارنىڭ ئۆزى ئائىشەمنىڭكى بۇ يەردە ھېلىقى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا تۇرغىنى پەقەت نەپلى ناماز. نەپلى ئۇ ناماز بولغاندىن كېيىن، ئەگەر پەرز نامازنىڭ ئۆزىدە ئۆتۈپ كەتسە بولمايدۇ دەپ بىز ئاۋۇ دېگىنىمىزدەك مۇشۇ گەپكىچۇ قارايدۇ ئەمدى. بابۇ مەن قالە لا يەقتەئۇ سالاتا شەيئۇن. بۇ بىر ئەمەس، بىر كىشىنىڭ بابىكى، دېدى ئۇ كىشى، كەسمەيدۇ نامازنى، ھېچقانداق بىر نەرسە كەسمەيدۇ دېگەن. مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. يەنى ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك، مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا ھەدىسىگە ئاساسەن، ناماز كېسىۋاتىدۇ، ۋاي بوۋاتىدۇ، ئاياللار، ئېشەك، دېگەنلىدەك، مۇشۇ ئىت نەرسىنى ئۈزۈۋاتىدۇ دەپ، ئاشتاق دەپ قارايدۇ. ئەمما ئۇنىڭغا قارىتا يەنە باشقا ئالىم كىشىلىرىمىز بار، ئۇ نېمە قىلمايدۇ، كەسمەيدۇ دەيدىغان. بۇنى نېمىگە ئاساسەن مۇشتاق دەيدۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمە بار؟ دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەمر ئىبن ھەفس. دېدى ئەمر، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا، بىزگە مېنىڭ ئاتام. دېدى ئاتام، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە، ئەمەش. دېدى ئەمەش، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئىبراھىم. ئىبراھىم بولسا ئەسۋەدتىن، ئەسۋەدتىن بولسا ئائىشەمدىن. ھە. يەنى ھەدىسنىڭكى سەنەد مانا يەنە بىر ئۆي يۆتكىلىدۇ. دېدى ئەمەش، ۋاي ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مۇسلىم. مۇسلىم بولسا مەسرۇقتىن، مەسرۇق بولسا ئائىشەمدىن. زىكىر قىلىندى ئائىشەمنىڭكى قېشىدا. ئاندا بىر نېمەسىنى كېسىۋاتىدۇ، ئۇ نەرسە نامازنى. نامازنى كېسىۋاتقان نەرسىنىڭ گېپىنىچۇ قىلىندى. يەنى نېمە ئۇ نامازنى كېسىۋاتقان نەرسە؟ ئىت، ئېشەك، ئاياللار. ئۇ چاغدا ئەل كەلبۇ ۋەل ھىمارۇ دېگەن، مادىن نېمە ئۇ؟ بەدەل بولىدۇ. يەنى دېمەكچى بولغىنى، نامازنى بىر نەرسە كېسىۋاتىدۇ دېگەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېشەك، ئىت، ئاياللارنى ئۆزى كېسىۋاتىدۇ دېگەن گەپ بوپتۇ. گەپ بولغاندىن كېيىن دېدى ئائىشەم، شەببەھتۇمۇنا دەپتۇ. مانا دەمدى. ئوخشاتتىڭلار سىلەر بىزنى ئېشەكلەرگە ۋە ئىتقا ئوخشاتتىڭلار. دەپ، مەن ئائىشە مۇشۇنداق دەپ ئاچچىقى كەلدى. كېلىپ قەسەم ئاللاغىكى، جەزمەن مەن كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھالەتتىكى ناماز ئوقۇيدۇ ۋە جەزمەن مەن، مېنى كۆرپىنىڭكى ئۈستى دېدىم. يەنى نېمىنىڭكى، كارىۋاتنىڭ ئۈستى دېدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىبلىسىنىڭ ئوتتۇرىسىدا. مەن ياتقۇچى ئىدىم. يەنى مۇشۇنداق ياتىتىم. ئاشكارا بولۇپتۇ ماڭا بىر ھاجەت. يەنى تەرەت سىندۇرۇپ قالغان، يا تەرەت قىستاش، ياكى ئۇ ياق قوپۇپ تەرەت ئېلىپ ناماز ئوقۇش دېگەندەك. شۇنىڭ بىلەن سەت كۆرتتۈم، مەن شۇ ئولتۇرغايمەن. يا ئولتۇرۇش سەت كۆرتتۈم. شۇنىڭ بىلەن مەن قانداق ئولتۇرۇش سەت كۆرۈپ، شۇڭا نېمىشقا ئازار بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرۇپ مۇنداق قىلسام، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىستىلىپ ناماز ئوقۇپ مۇنداق بىئارام بولۇپ قالىدۇ. شۇنىڭ بىلەن سىيرىلىپ چىقتىم مەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى پۇتىنىڭكى قېشىدىن، تەرىپىدىن نېمە قىلدى؟ مەن سىيرىلىپ مۇنداق چىقتىم. مانا بۇنىڭغا قاراپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي، مېنىڭ نامىزىم بۇزۇلۇپ كەتتى، ناماز بۇزۇلۇپ كەتتىچۇ دېمەيتتى. سىلەر نېمىشقا بىزنى ئىت، ئېشەككە ئوخشىتىپ بۇنداقچۇ قىلىسىلەر؟ دەپ، مانا مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى بۇ گەپنى بۇنداق دېيىش، ئائىشەمدەك مۇشۇنداق ساھابىنىڭ ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى مۇشۇنداق گەپنى قىلىپ تۇرسىمۇ، يەنە باشقا بىر رىۋايەتتە ئەمدى باركەن. بار بولغاندىن كېيىن يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللارنى كەمسىتىدىغان، ئاياللارنى ھاقارەتلەيدىغان، ھەتتا ئاياللارنى بىر ئىنسان دەرىجىدە كۆرمەيدىغان بىر خىل ئومۇمىي ھاۋا شۇ ۋاقىتنىڭكى مۇھىتىدا ئومۇملاشقان. ئومۇملىشىپ شۇ بۇنىڭكى تەسىرىدىن، مانا يەھۇدىي ناسارالارنىڭكى بۇنىڭ تەسىرىدىن ئەرەب مۇشرىكلىرىنىڭكى ئۆزىگىمۇ بۇ سىڭگەن. سىڭگەن بولغاندىن كېيىن شۇ ئاياللارنى ناھايىتى ھاقارەتلەپ، كەمسىتىپ، ھەتتاكى ئۇ مال ئورنىدا كۆرۈپ، مەسىلەن، ئۆلۈپ كەتسە، ئۇ ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدىكى قېلىپ قالغان ئاياللىرى بولۇپ قالغان بولسا، بۇنى مالنىڭ قاتارىدا ھېسابلاپ، بۇنى تەركە دەپ بۆلۈپ، بالىلىرىغا تارتىپ مۇشۇنداق قىلغان ئىشنىڭكى ئۆزى ئەۋج ئېلىپ، ئۇنىڭدىن باشقا ئەنە قىز ئاياللارنى ئادەم ئورنىدا كۆرمەي، ئۇنى ئاپىرىپ ئۆلتۈرۈپ، ئاشتاق قىلىدىغان بىر دەۋر شۇ چاغنىڭ ئۈچۈن ئومۇملاشقان. قاراڭغۇ زۇلمەت. شۇنىڭ بىلەن ئىسلام دىنىمىز كەلگەندىن كېيىن بۇنى ھەقىقەتەن ئوتتۇرىغا ئەچىقىپ، مانا ئاياللارنى رەسمىي بىر ئىنسان، ئىنساننىڭ نېمىسى شاقاقى رىجال، ئەر كىشىلەرنىڭ بىر پارچىسى، جەمئىيەتنىڭ بىر قىسمى. ئانداق بولغاندىن كېيىن بۇنى ئاللا تائالا ئادەم بىلەن ھاۋادىن نېمە قىلغان؟ ياراتقان. مانا ھاۋانى ئادەمدىن ياراتقان. ئانداق بولغاندىن كېيىن قوغۇسىدىن. ئانداق بولغاندىن كېيىن نېمە ئۇ؟ ئوخشاش بىر ئىنسان. بۇنىڭكى ئۇنداق تۆۋەن كۆرۈش، ئۇنى ھاقارەتلەش، كەمسىتىشتىن ئىبارەت بولغان بۇنداق ئىش قىلىشقا بولمايدۇ. بۇنىڭكى ھۆرمەتلەش كېرەك، ئۇلۇغلاش كېرەك دېگەن مەزمۇن ئوتتۇرىغا قويدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسىدە، مانا بۇ ئۆزىنىڭ ئائىلىسىگە ياخشىلىق قىلىش، ياخشىلىق قىلىڭلار، ۋەستەۋسەۋ بىننىسائى خەيران دېگەن، ئۇنىڭدىن باشقا، مانا سىلىنىڭكى ئەڭ ئوبدىنىڭلار ئۆزىنىڭكى ئەھلىگە نېمە قىلغىنى، ياخشىلىق قىلغىنى. ئەڭ گۈزەل ئەخلاق بولغىنى. ئانداق بولغاندىكىن مەن بولسام، مېنىڭكى بالا-ۋاقام ۋە ئائىلەمگە مەن ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىمەن دېگەنلىدەك مۇشۇنداق ھەدىسنى قوشۇش ئارقىلىق مانا ئاياللارنىڭكى مۇشۇ ئەھۋالنىڭكى ئۆزىنى قەدىر، ھۆرمىتىنى نېمە قىلدى؟ ناھايىتى كۆتەردى. شۇ ۋاقىت ئۆزىدە ئاياللارنى مانا پۇل تاپىدىغان ماتانىڭ ئورنىدا قويۇپ، بىر ئادەم بىر قانچە قۇل بولغان بولسا، ئاپىرىپ ئاشۇ، سائەتلىك، كۈنلۈك سېتىپ، مانا ئاشتاقچۇ پاھىشە ئىشنى شۇ قىلىتتى. بۇ تىجارەت قىلغان بىر مالنىڭ قاتارىچۇ ھېسابلايتتى. مانا بۇنى نېمە قىلدى؟ ئىسلام دىنىمىز بۇنى ئەمەلدىن قالدۇردى. بۇ يەردە ئاياللارنى كەمسىتىش، ئاياللارنى ھاقارەتلەشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ چۈشەنچىنىڭ ئۆزى، يەنى ئىسلام دىنىدىن بولمىغان، يەنى ئىسلام دىنىدا بولمىغان، زىت بولغان نېمە ئۇ؟ بىر خىل نېمە ئۇ؟ ئادەت. بۇنىڭ قارشى ئىسلام دىنى 1000 يىلدىن ياق مۇشۇ ئىشنى قىلىۋاتىدۇ ئەمدى. يەنى قىسمەن، يەنى بۇ توغرۇلۇق، يەنى ئومۇميۈزلۈك، بۇ چاغنىڭ ئۆزىدە ئومۇميۈزلۈك ئەمەلىيەتچە بولمايۋاتىدۇ. ئەمدى ھازىرقى ئاياللار ھوقۇقى، ئاياللارنىڭكى مەنپەئەتىنى قوغدايمىز، ئاياللار ئازادلىقى دەپ مۇنداق قىلىشنىڭ ئۆزى، بۇ ئاشۇ خىرىستىيان دۇنياسىدىكى، ياۋروپادىكى ئاشۇنداق ناھايىتى ناچار ئەخلاقنىڭ ئۆزى بولغاندىكىن، بۇ گەپنىڭ ئۆزى شۇ يەردە چىققان گەپ. ئەسلى بىزنىڭ ئىسلام دۇنياسىدا، ئىسلامدا ئۇنداق بىر ئىش يوق. ئەمدى بۇنى ئاندىكى بۇلار، بۇمۇ بىر دىن بولغاندىكىن، بۇلىمۇ مۇشۇنداق بەزى بىر خاتالىق مۇسۇلمانلاردا كۆرۈلگەن، مۇشۇنداق ئاياللار نېمە قىلدى دەپ كۆرۈنۈشتە مۇشۇنداق كۆرۈلگەن ئىش بولغاندىكىن قاراپ باقسا، ئۆيدە چىقالمىغان بىر ئىش بولغان دەپ ئولتۇرۇپ، ئۆزى خاتا چۈشىنىپ، ئۇنى ئۇقماي. بۇنى ئۇلاپ، بۇنىمۇ بىزدەك ئاشۇنداق ئاياللارنى ئاشۇنداق كەمسىتىدىغان ئوخشايدۇ. ئاشۇنداق، ئەنە، خىرىستىيانلارنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە ھەتتاكى ئايالنى ئىنسان دېمەيمىز، جىن دەيمىز. ئۇنى گەپ قىلىش ھوقۇقى يوق. ئۇنى پۈتۈنلەي ئاغزىنى ئېتىۋېتىش كېرەك. پەقەت تۇغۇشقا لايىق دەپ، ھەتتاكى بۇنى ئۆزىنىڭكى ئايالىنى ئاپىرىپ سېتىۋاتسىمۇ مەيلى دەيدىغان، مانا مۇشۇنداق نېمە بارتى، پىكىرلەرچۇ بارتى. مانا مۇشۇ پىكىرلەر ئۇنىڭدا بولغاندىن كېيىن مۇشۇنى مۇشۇ ئوخشايدۇ دەپ، ئاندىن كېيىن بۇ مۇسۇلمانلارنىڭكى ئۆزىدە بۇ پىكىرنى ئەكىرىپ، مۇسۇلمانلارنىڭ ئىچىدىكىلەرمۇ ئۆزىنىڭكى دىنىنى چۈشەنمەي، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى مىللەت ۋە مۇھىت، شۇ جۇغراپىيىلىك ئورۇندا كېلىپ چىققان بەزى قالاق ئادەتلەرنىڭ ئۆزى مۇسۇلمان ئوخشايدۇ دەپ قېلىۋاتىدۇ. شۇڭا ئاندىن كېيىن ئاياللارنى ھاقارەتلىدى، مۇنداق قىلدى دەپ ئىسلام دىنىنى كۆرۈۋاتىدۇ. ئەمما ئىسلام دىنى ئۇنداقچۇ ئەمەس. مانا ھازىر كۆرۈۋاتىمىز، ئوقۇۋاتىمىز، يەنە قانداق مۇئامىلە قىلىشنى، بۇنى تۈزەش، ئىسلام دىنى ئاساس تۈزەپ، نېمە قىلىۋاتىدۇ. بۇنى مۇشۇنداق نېمە قىلىش كېرەك؟ چۈشىنىش كېرەك. بۇ يەردە ئاياللار ھوقۇقى، ۋاي ئاياللار ئازاد قىلىمىز، ۋاي كىشىلىك ھوقۇق دەپ ئاشتاق قىلىشى پەقەت ھازىر دۇنيادا ئۇنىڭكى ئېڭىدا ئۆزى بەك، ھېچقانداق نەرسە يوق، ئاپئاق بولۇپ كېتىپ، دائىم ئىسلام دۇنياسىدىكىلەر شۇنداق قاپقارا بولدى دەپ بۇ گەپنى مۇشۇ يەرگىچۇ مەقسەتلىك ھالەتتە بۇنى ئېغىتىۋاتىدۇ. بۇ كىرگۈزۈۋاتىدۇ. بۇ نېمە دېمەكچى؟ سەن ھازىرقىدەك ئەركىن ھالەتكە كەل. ئەركىن ھالەتكە كەلگەندىن كېيىن نېمە قىلساڭ مەيلى، ئېرىڭ بىلەن يۈرەمسە، ئانىڭ بىلەن يۈرەمسە دەيدىغان ئۆزىنىڭكى ھايۋان دەرىجىسىگە ئوخشاش بولساڭ بولدى دەپ، مانا ئىنسانلار بىزنىڭكى ئىسلام دۇنياسىدىكى مۇسۇلمانلارغا بۇ پىكىرنى ھە دەپ كىرگۈزۈپ، ئىسلام ھەقلىرى، ئىنسان ھەقلىرى دېگەنلىدەك مۇشۇنداق گەپنىچۇ قىلىۋاتىدۇ. بۇنىڭ ئاخىرىدا ئەڭ نېمە بار؟ يامان غەرەزلىك سۇيىقەستچۇ بار. بۇ قانداق قىلىش؟ ئاياللارنى بۇزۇش. ئاياللارنى بۇزدى دېگەن گەپنىڭ ئۆزى ئائىلىنى بۇزدى دېگەن گەپ. ئائىلە بۇزدى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئىنساننىڭ نەسلى تۈگەيدۇ دېگەن گەپ. شۇڭا بۇنىڭكى نەسلى تۈگەپ، ئايالى تۇغماي، شۇنىڭ بىلەن كىشىلەر ئازلاپ كەتكەندىكى قېرىلار جىق. ئاندىن قانداق قىلىدۇ؟ تەستە قۇرغان ئاشۇنداق دۆلەتنىڭ ئۆزىنى مانا مايا كېلىپ ياشاڭ دەپ ئاشۇ نېمە قىلىۋاتىدۇ؟ ئادەملەرنى شۇ كەلگەن ئادەمنى مۇشۇنداق ئېلىۋاتىدۇ ئەمدى، ياشلارنى. نېمىشقا؟ بالىلىرىمىز قالدى. بۇ دۆلەت ئادەم ئازلاپ كەتتى. چۈنكى ئادەم بولسا ھەممە نەرسە بولىدۇ. بولمىسا شۇ بولمايدىغان گەپ. ئىشلەيدىغان كۈچ يوق. ھەر قانداق سانائەت تەرەققىي قىلسىمۇ. يەنە بۇنىچۇ دەۋاتىدۇ ھازىر. بۇنىڭغا قارىتا بىز مانا مۇشۇنداق نېمە قىلىشىمىز كېرەك؟ چۈشەنچىدىچۇ بولۇشىمىز كېرەك. ۋاي، شۇنداق ئوخشايدۇ. ۋاي، بەك تەرەققىي قىلىپ كېتىپتۇ. ئىنسان ھەققىنى بەك قوغدايدۇ. ئۆزىگە قاراپ باققىلى، شۇ يەردىكى ئۆزىگە. ئاجايىپ ۋەيران. رەسمىي ئاشۇ پۇل تاپىدىغان ماتانىڭ ئورنىنى كۆردى-دە ئەمدى مۇنداق. ئىنسانلىق ھېچ نېمە يوق. ھەم بەزى تەرەپتىن كۆرۈپ توغرا بار. ئارتۇقچىلىق بار ئۇنىڭكى نېمىسىدە. يەنە بەزى تەرەپتىن قاراپ قالساق، تارىختىن بۇيان ناھايىتى ئېغىر ئەھۋاللار يۈز بەرگەن. ھازىرمۇ شۇنداق. پۈتۈن جىنايەتنىڭ ئاساس ئانا مەركىزى شۇ تەرەپتىن چىقىۋاتىدۇ. مۇسۇلمانلار ھاياتى يوق. مۇسۇلمانلار ئۇنى ئۆگىنىۋاتىدۇ. ئۇنى ئۆگەنگەندىن كېيىن ئۆزىنى كۆرمەي، ئاندىن كېيىن مۇسۇلمانلار مۇشۇنداق ئەخلاق بۇزۇلۇپ كەتتى، ھە، نېمە بولۇپ كەتتى دەپ تېلېۋىزور، پۈتۈن نەرسىلەر ھەممىنى تارقىتىپ، فىلىملارنى، بۇنى ئۆگىتىپ ئۆزىگە قىلماي، ئاندىن مۇسۇلمانلار بۇنى ئۆگىنىپ، جاھىل قالغاندىن كېيىن، بۇنى ئاندىن كېيىن، ھە، بىز بەك ياخشى ئىدۇق، ئۇ دېگەن مۇشۇنداق بولۇپ كەتتى دەيدىغان شۇ گەپ ئەمدى. دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە. ئىسھاق. دېدى ئىسھاق، خەۋەر بەردى بىزلەرگە ياقۇب ئىبراھىم، دېدى ياقۇب، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا، مېنىڭكى قېرىندىشىمنىڭكى ئوغلى ئىبنى شىھاب. ياكى ئىبنى شىھابنىڭ قېرىندىشى ئوغلى. شۇنداق دەپ جەزمەن، بۇ ئىبنى شىھابنىڭكى قېرىندىشى ئوغلى سورىدى، بۇ ئوغلى ئۆزىنىڭكى تاغىسى ئىبنى شىھابتىن، يەنى شىھابتىن، ئىبنى شىھابتىن. نامازدىن. كېسىدۇ ئۇ نامازنى بىر شەيئى. نېمە شەيئى كېسىدۇ؟ يەنى ئىبن شىھاب زۆھرىدىن ئۆزىنىڭكى جىيەنى بولغان ئادەم سوراپتۇ. سورىغاندىن كېيىن دېدى ئىبن شىھاب، لا يقطع شيئا. ھېچ نەرسە كەسمەيدۇ. يەنى بۇزمايدۇ. دېگەندىكى دەپ ئاندىن كېيىن خەۋەر بەردى ماڭا ئۇرۋەتۇن زۇبەير. شۇنداق دەپكى، جەزمەن ئائىشە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئايالى. دېدى ئائىشە، جەزمەن بولغان ئىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇرتتى، ناماز ئوقۇيتتى كېچىدە. ۋە جەزمەن مەن ھەر ئاينى توغرىسىغا ياتىتتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن قىبلىسىنىڭ ئارىسىدا ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى كۆرپىسىنىڭ ئۈستىدە. يەنى ئۆزىنىڭ ئەھلىسى دېگەننىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ياتىدىغان بىر كۆرپە بار، ئايالى بىلەن ياتىدىغان. شۇ كۆرپىنىڭ ئۈستىدە مەن توغرىسىغا مۇنداق ياتىتتىم. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن توغرىسىغا مۇنداق ياتقاندىن كېيىن نېمە دېگەن گەپ ئەمدى بۇ؟ يەنى يالغۇز ياتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ يەردە تۇرتتى. يەنى ھەممە ئىشقا مەسىلەن، كۆڭلى تارتسا، نېمە قىلسا، ھەر قاۋاتىمىز بولاتتى. شۇنداق ھالەتتىمۇ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ نامىزىمچۇ بۇزۇپ كەتتى دېمەي، مۇشۇنداقچۇ قىلدى. بۇ يەردە ناماز بۇزۇپ كەتتى دېگەن گەپ، يەنى ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك، ئايال كىشىنىڭكى ئۆزى، مانا ناماز ئوقۇغان ئادەمنىڭ ئالدىدىن ئۆتسە، ئادەمنىڭ شەھۋىتى قوزغىۋاتىدۇ. يەنى بۇ يەردە تەزەررۇ ۋە خۇشۇدىن ئىبارەت بولغان نەرسە كېتىپ قالىدۇ دەپ بۇ يەردىچۇ كەلگەن گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن، ئايشەم دېگەندەك، بىز ئىت ئېشەككە ئوخشىتامسىلەر دەپ، مانا قالاق ئىدىيىنىڭكى ئۆزى تېخى ئىسلام دىنىغا كىرىپ، تېخى ھەممە تەرەپتىن بولماقلىق. يەنى بۇ بولدى دەيمىز. شۇنداق بولسا بەزى قالدۇقلىرى يېڭىدىن ئۇ يەر بۇ يەر كەلگەن ۋاقتىمىزدا بولۇپ خىرىستىيان دېگەنلەرنىڭ ئۆزىدە تابىئىننىڭ دەۋرىدە ئىسلام دىنى رەسمىي كېڭىيىپ ئۇ يەر بۇ يەرنىڭ ئۆزىگە كىرىپ، ھەر خىل دىنىي تەبىقىدىكى ئىنسانلار ئىسلام دىنىغا كىرگەن. ئۇنداق بولغان شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، مۇشۇنداق بىر كۆز قاراش بولۇپ قالغان. بۇنى دەۋاتىدۇ ئەمدى. دەپ مۇشۇنداق دېگەنتى، ئانداق بولغاندىكىن نامازنىڭ ئۆزى ھېچقانداق بىر نەرسىچۇ كەسمەيدۇ. مەيلى ئىت بولسۇن، مەيلى ئېشەكچۇ بولسۇن دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن، ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ مانا ئاشۇنداق نەرسە بولغاندىكىن ئالدىغا پەردە قىلىش كېرەك، سۈترە. دەپ، مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى كۆتەرسە ناماز ئوقۇغۇچى ئادەم، نېمە؟ قاچان كۆتەرسە ناماز ئوقۇغۇچى ئادەم كىچىك بىر قىز بالىنى، بالاغەت يەتمىگەن كىچىك بىر قىز بالىنى ئۆزىنىڭكى گەدىنىگە نامازنىڭ ئىچىدە نېمە قىپتۇ؟ كۆتۈرۈپتۇ. بۇ قانداق بولىدۇ؟ ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئەبۋابۇ سۇترە دەپ، يەنى ناماز ئوقۇيدىغان ئادەمنىڭ ئالدىدا بىر سۇترە بولۇشى كېرەك دەپ بۇ جەريانى توغرىلىق جىق بابنى، ھەدىسلەرنى كەلتۈردى. كەلتۈرۈپ بۇ يەردە بىر ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى كىچىك قىز بالىنىڭ ئۆزىنى گەدىنىگە ئېلىپ مۇنداق تۇرۇپ ناماز ئوقۇسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ گاپنى كىرگۈزۈپ، بۇ بابنى نېمە قىلىپ قويدى؟ كىرگۈزۈپ قويدى. بۇ بابنى كىرگۈزۈش نېمىشقا؟ بۇ يەردە زاھىرىي قاراشتا ئالاقە يوق. سەۋەبسىزلا ھېچقانداق ئالاقە يوق. ئەسلى بۇنچىۋالا كىتابنى يازغان ئادەم يازغۇچى جەزمەن بىر گەپ بىلەن يەنە بىر گەپنى دېيىشنىڭ ئارىلىقى جەزمەن بىر چېتىقلىق بىر ئالاقە بولىدۇ. بۇ يەردە قارىساق ئالاقە يوق. نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ دېسە، چۈنكى بىر ئادەم ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، ئۆزىنىڭكى بالىسىنى ئۆزى گەدىنىگە ئېلىپ شۇنداق ئەمەلنى قىلغان ۋاقتى ئۆزىدە ناماز نېمە قىلمىدى؟ بۇزۇلمىدى. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭ قارىتا قىز بالىمۇ نېمە، كىچىك قىز بالىمۇ بىر ئايال. ئۇنداق بولغاندىن كېيىن بىر ئايالنىڭ ئۆزى ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى ئالدىدىن ئۆتۈپ، بۇ مۇنداق يا پەردىنىڭ ئۇ تەرىپىدىن ئاشۇنداق قان بولسا نېمە قىلمايدىكەن؟ مېنىڭ نامازچۇ بۇزۇلمايدىكەن دېگەنگە نېمە قىلىش؟ ئىشارەت قىلىش. شۇڭا ئىمام بۇخارىينىڭكى بۇ كىتابىنىڭكى ئۆزى بەك ھېلىقى، ئاجايىپ ھېلىقى مۇشكىل، يەنى مۇنداق قارىغان ۋاقتىمىزدا ئاجايىپ كىتاب، ھەيران قالىدىغان كىتاب دەپ قارايدۇ ئىنسانلار. شۇڭا قۇرئاندىن قالسا ئىككىنچى كىتاب دەپچۇ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ھەم بۇ سەنەد ھەم ھەدىس جەھەتتىمۇ دېيىلگەن گەپ. شۇڭا ئىمام بۇخارىينىڭكى تەرجىمەتۇل باب ئاجايىپ بىر نېمە بۇ؟ چۈشەنچە تەلەپ قىلىدىغان بىر نېمە ئۇ مەزمۇنلار ئەمدى. چۈنكى ھەدىسنىڭكى ئۆزى بىر بابنى قويدى، ھەدىسنىڭكى ئۆزىدە باشقا بىر ھەدىس بولۇپ ئوپئوچۇق بار. ئۇنى كەلتۈرمەي، ئويلاپ ئەچىقىپ، ئاندىن بىر يەرگە قىلىپ قالغان ۋاقتىدا بۇنى كەلتۈرۈپ قويىدىغان گەپ. ئەسلى زاھىرى ئانى ئەكەلسە بولغان گەپ، قالغان مۇھەددىس ئالىملاردىن. ئۇنى كەلتۈرمەيدۇ. ياكى بولمايدۇ، ئۇ بابقا ئۇنى قىلىپ، ئۇنىڭغا بولغان يېڭى بىر ھەدىسنى ئەكىرىپ، بۇنىڭغا بابنى ئانداق قىلىشى، باشقا بىر ھەدىسكە ئىشارەت قىلىپ، ئاندىن كېيىن مۇشتاقچۇ دەيدىغان گەپ. يەنى ئاجايىپ ئىلىم بار كىتاب بۇ، بۇخارىي دېگەن. شۇ بۇخارىينى ئوقۇغان ئادەم، مانا ئىسلام دىنىمىزنى كەڭ دائىرىدە چۈشەنسەم بولدى دېسە، ئۇقسام بولدى دېسە، مانا مۇشۇ كىتابنى ئوقۇسىچۇ بولىدۇ ئەمدى. ھەممە تەرەپتىن بار. بىزنىڭكى ئالدىمىز ئۇچۇپ قاچمايدىغان مەسىلىلەر، يادىمىز كېچىپ باقمىغان مەسىلىلەر بار. ھەتتاكى بۇ مەسىلە ئالدىمىزدا يا بولۇپ ياكى بىر ئالدىمىز مۇنداق بولىدۇ دەپ خىيال قىلىپ باقمىغان مەسىلە بولغاندىكىن ناھايىتى يىراق تۇيۇلىدۇ بىزگە. مۇشۇنداق ئىشمۇ بولىدىغانمىدۇ دەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ دېدى، ئابدۇللا خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئامىر ئىبن ئابدۇللا ئىبن زۇبەيردىن. بۇ كىشى بولسا ئەمر ئىبن سۇلەيم زۇرەقىدىن. بۇ كىشى بولسا ئەبى قاتادە ئەنسارىدىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قېتىم ناماز ئوقۇيتتى. ۋاھالۇكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆتەرگۈچى ئۇمامە دېگەن، كى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىزى بولغان زەينەپنىڭكى قىزى ئىدى. قىزى ئىدى دەيدۇ. ۋە ئەبىل ئاس ئۈچۈن، ئەبىل ئاس ئىبنى رەبىئە ئىبنى ئەبدى شەمس ئۈچۈن ئىدى. ئەمدى بۇ يەردە ۋەلى ئەبىل ئاس دېگەن گەپنىڭ ئۆزى مانا زەينەپ بىنت دېگەن يەرگە ئەتىپى. يەنى ئۇمامە دېگەن ئانىدا زەينەپنىڭ قىزى دېدى. ما ئەمدى زەينەپنىڭ قىزى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزى ئىدى دېدى. بۇ يەردە ئۇمامە زەينەپنىڭ قىزى ئىدى. ھەم ئەينى زاماندا ئەبىل ئاس ئىبنى رەبىئەنىڭكى ئۈچۈن ئىدى. ئەزى ۋەلى دېمەي، ۋە ئەبى دېسە بولاتتى. چۈنكى ۋەلى دەپ ئۇ يەردە ئانىڭدا ئۇمامە بىنتۇ زەيدىن. ئۇمامە بىنتە زەيدىن، بىنتە لى زەيدىن دېگەن بولسا، ئاندىكى لى ئەبى دېگەن بولسا بولاتتى. لېكىن بۇ يەردە بىنتە زەيدىن، يەنە بىنتە زەينەبە دېدى. بىنتە زەينەبە ئىزاپەت بۇ يەردە نېمىنىڭ جەھىتىدىن؟ لامنىڭ جەھىتىدىن. لام. لام بولغاندىن كېيىن بىنتە لى، بىنتەن لى زەينەبە. يەنى ئۇمامە بىر قىز ئىدى، كىم ئۈچۈن؟ زەينەپ ئۈچۈن دېگەن بولىدۇ. بۇنى ئۇقتۇرۇش ئۈچۈن شۇ ما يەردىكى مەتۇپ بولغان ئىسىمنىڭكى بېشىغا لىنى ئەكېلىشكە سەۋەبچۇ شۇ ئەمدى. يەنى زەينەپ بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزى بولغان زەينەپنىڭ قىزى ئىدى ۋە ئەبىل ئاسنىڭكى ئۈچۈن بولغان قىز ئىدى دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زەينەپ دېگەن قىزنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چوڭ قىزلىرىنىڭ قاتارىدا ئىكەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بەشمۇ قىزى بولغان. زەينەپ، ئۇممۇ كۇلسۇم، رۇقىيە، يەنە پاتىمە دېگەنلىدەك. ئۇنىڭدىن باشقا يەنە قاسىم دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بالىسى بولغان، ئۇبۇل قاسىم دەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ تاھىر، ئابدۇللا تاھىر، زەينەپ دەپ، يەنى يەتتە دانىمۇ بالىسى بولغان. يەتتە دانە بالىسىنىڭكى ھەممىسى دېگەندەك خەدىچەمدىن، ئەمما بىرسى ئىبراھىم، بۇ كىمدىن بولغان؟ مەرىيەتۇل قىبتىي دېگەن، مۇشۇ مىسىرنىڭكى پادىشاھسى ھەدىيە قىلىپ ئەۋەتكەن، شۇ ھېلىقى دېدەك ئايالدىنچۇ تۇغۇلغان. بۇ ئىبراھىم بولىدۇ، ھەم بۇ توغرىلىق مەن ھەدىس كېلىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ زەينەپ دېگەن قىزنىڭكى ئۆزىنىڭ شۇ پەيغەمبەر بولۇشتىن بۇرۇن، ئەسلىدە، شۇ يا پەيغەمبەر بولۇشتىن كېيىنمۇ شۇڭا بۇ ئەبۇل ئاس دېگەن ئادەم بېرىدىكەن. بۇ ئەبۇل ئاسنىڭكى ئادەم بېرىشى، چۈنكى خەدىچە رەزىياللاھۇ تائالا بەرسە دېگەن تەۋسىيەگە ئاساسەن بېرىدىكەن. يا بېرىپ بۇ ئادەمنىڭكى ئۆزى مۇسۇلمان بولسىمۇ، بۇ مۇسۇلمان بولغىلى ئۇنىماي، ئۇنىڭدىكى ئۇرۇشقا، بەدر ئۇرۇشىغا، ئۇھۇد ئۇرۇشىغا قاتنىشىپ، بۇ ئەسىرگە چۈشۈپ قالىدۇ. ئەسىرگە چۈشۈپ قېلىپ، ئاندىن كېيىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزى بولغان زەينەپنىڭ ئۆزىنى تېخى مەككىدىكى ۋاقىت. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇنى پىدى بۇ جىق كېلىدىغۇ تۆۋەندە، قالغان يەردە بار. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن شۇ مەككە مۇشرىكلىرى ئالتۇن، كۈمۈش ھەممىنى بۇنى قارشىلىق پۇل بېرىمىز. پۇل ئەكېلىڭلار، ئاندىن كېيىن قويۇپ بېرىلى دەپ، شۇ ئارقىلىق ئۇ چاغدا پۇلغا ئېھتىياجى بولغاندىن كېيىن بۇلارغا پۇل، پىدىيە ئېلىش ئارقىلىق بۇلارنى قويۇۋېتىش كېلىشىدۇ. كېلىشكەن ۋاقتىمىزدا شۇ چاغنىڭ ئۆزىدە زەينەپ دېگەن شۇ قىزنىڭكى ئېرى ئەبىل ئاس دەيدۇ. ئەبىل ئاس دېگەن ئادەمنىڭكى ئۆزىگە ياتلىق قىلىق شۇنىڭ ئايالى. ئانداق بولغاندىن كېيىن شۇ چاغدا زەينەپ ئۆزىنىڭكى ئېرىنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن خەدىچەمدىن قېلىپ قالغان بىر گۇلاپ باركەن. گۇلاپنىڭ ئۆزى شۇ چاغ زەينەپكە بېرىپتىكەن، ئامانەت قىلىش شەكلىدە. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلىدىكەن. شۇنىڭ بىلەن بۇنى ئەۋەتكەندە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈپ قالىدىكەن. كۆرۈپ قېلىپ، ناھايىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆڭلى بىئارام بولۇپ، ناھايىتى نېمە بولغاندىكىن، شۇنىڭ بىلەن ساھابىلەرگە دەيدىكەن. ئۇنداق بولغاندىكىن، ئەي ساھابىلەر، مۇشۇ ئەبۇل ئاسنى ھېچقانداق بىر نەرسە ئالماي، شۇ ۋاقىتتا قويۇۋەتسەڭلار دېگەندىكىن، مەن نېمە بولغاندا قىلە دېمەي، ئالىڭ مەسلىھەت سالىدىكەن. سالغاندىكىن، ۋاي بولدى، يا رەسۇلاللا، بىز بۇنى ھېچقانداق بىر نەرسە ئالمايمىز، ئالساما گۇلاپنىڭ ئۆزىنى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەرگەندىكىن، شۇنىڭ بىلەن ئەبۇل ئاسنىڭكى ئۆزىگە بىر شەرت قىلدىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. سېنى قويۇپ بېرىمىز، قويۇپ بەرسەك، ئۇنداق بولسا مېنىڭ قىزىم بولغان زەينەپنىڭكى ئۆزىنى سەن نېمە قىل، ما يەرگە ئېۋەتىۋات دەيدىكەن. ھە، ماقۇل دەپ، ماقۇل دەپ ماڭىدىكەن، بۇ دېگەندەك، ۋەدىسىگە ئەمەل قىلىپ، شۇنىڭ بىلەن يولغا سېلىپ قويىدىكەن. يولغا سالغاندىكىن بىر مەزگىل ئۇ يەردە تۇرىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئەبۇل ئاس مۇسۇلمان بولىدۇ، مۇسۇلمان بولۇپ كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ نىكاھقا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ياشىسۇن دەپ قىلىدۇ. بۇنىڭدا ئىختىلاپ بار، ئىنشائاللا، كىتابۇ نىكاھدا يا باشقا يەردە كېلىدۇ ئەمدى. يەنى قاچانكى سەجدە قىلسا پەيغەمبەر ئەلەيھىسسالام قويدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئۇمامە دېگەن نەۋرىسىنى ۋە قاچانكى تۇرسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئۈچۈن گەدىنى كۆتۈرۈۋالاتتى. مانا مۇشۇنداق ناماز ئوقۇپتىكەن. ئەمدى ھازىر ئاشۇنداق ناماز ئوقۇپ قويساق، ئەمدى ھازىر بۇ ھەدىسنى ئاڭلىغان ئادەم قوبۇل قىلىدۇ. ئەمما باشقا ئادەم نېمە قىلمايدۇ؟ قوبۇلچۇ قىلمايدۇ. بۇ قانداق گەپ دەپ. بولۇپمۇ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە نامازنىڭ ئۆزى، ئەمەلىي كەسىرنىڭ ئۆزى ناماز بۇزۇۋاتىدۇ دەيدۇ. ناماز بۇزۇۋاتىدۇ دېگەندىن كېيىن بىر ئادەم ناماز ئوقۇغاندا گەدىنى ئېلىپ، يەنە ئۇنى چۈشۈرۈپ مۇنداق قىلسا ناماز بۇزۇۋاتىدۇ دەپ مۇنداقچۇ قارايدۇ. شۇڭا بۇ نېمە ئەمەس؟ ما ھەدىسنىڭ ئۆزى تۇرسىمۇ، ئەمەس دەپ مۇنداقچۇ ئوبدان بولمايدۇ دەپچۇ قارايدۇ. ئەمما بۇ نېمە ناماز؟ نەپلى ناماز. نەپلى نامازدا پەرز نامازنىڭكى ئۆزى، نەپلى ناماز بولغان ئىش پەرز نامازچۇ بولمايدۇ. چۈنكى پەرز، ئۇنىڭكى نېمىسى كۈچلۈك. ئۇنداق بولغاندىكىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نەپلى نامازى قىلىنغان گەپ دەپ، مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە، تەۋىل قىلىپ، بۇ، مۇشۇنداق چۈشەندۈرۈپ، مۇشۇنداق قىلىمىز. بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار. چۈنكى بۇ كىچىك بالا بولغاندىكىن، كىچىك بالىنىڭ ئۆزى ناماز ئوقۇيمەن دەپ ئالدىمىزدا يۈگۈرۈپ يۈردى، ئۇنى ئاپىرىپ نېمە قىلىشى مۇمكىن؟ مېھىر-مۇھەببەت بار. بۇنىڭ ئۈچۈن ئۇمۇ بىر نېمە ياخشى ئىش. ئۇنداق بولسىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قارايدۇ ئەمدى. يەنە باشقا رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالىتى، قويتى، ئۆز جايىغا مۇنداق قىلىپ قويتى، يەنە ئالىتى، يەنە بۇ جىق ئىشنى قىلىدۇ ئەمدى. مۇشۇنداقچۇ بار. يەنە بەزىلەر بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇسۇسىيەتنىڭ قاتارىدىن دەيدىغان گەپ. بابۇن ئىزا ساللا ئىلا فىراشىن فىھى ھائىلۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى ناماز ئوقۇسا ئۇ ئادەم بىر كۆپىگە قاراپكى، ئۇ كۆپىدە ھايز ئايال بار. يەنى ئادەت كۆرگەن ئايال مېنى قاراپ ناماز ئوقۇپ قالسا، ئۇ چاغ قانداق بولىدۇ؟ يەنى ما باب بىلەن ھېچ ئالاقىسى يوق. ئوتتۇرىغا مانا شۇ، گەدىنىگە ئاشۇنداق بىر ناماز ئوقۇغاندا بىر بالا ئېپ مۇشۇنداق ناماز ئوقۇسا قانداق بولىدۇ دەپ قويدى. چۈنكى يەنە ھازىر دېگىنىمىزدەك، مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى نامازنى بۇزمىغاندىن كېيىن قانداق قىلىپ ئايال كىشىنىڭكى ئۆزى نامازنى بۇزىدۇ دېمەكچى ئەمدى. يەنى مانىڭدا ھايز بولغان ئاياللارنىڭكى ئايال بولۇپ قالغان بولسا، ئۇنى قاراپ ناماز ئوقۇغان بولسا، بۇ ناماز بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب، ئەمدى كۆپىسى قاراپ دەپتۇ يەنە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بارمىسى ئەمر ئىبن زۇرارە. دېدى ئەمر. خەۋەر بەردى بىزگە ھۇشەيم، ھۇشەيم بولسا شەيبانى، شەيبانى بولسا ئابدۇللا ئىبنى شەدداد ئىبنى ھاددىن. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى ماڭا مېنىڭكى، ھامماچام مەيمۇنە بىنتى ھارىس. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى. دېدى بۇ مەيمۇنە، بىرتى مېنىڭكى، كۆپەمنىڭكى ئۆزى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ناماز ئوقۇيدىغان جايىنىڭكى ھايالى ئىدى. يەنى شۇ يەردە ھايال بولۇپ، شۇ يەردە تۇرىدىغان يەردىچۇ ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ناماز ئوقۇيدىغان جاي ئوخشاش ئىدى. بەزى ۋاقىتتا، چۈشۈپ قالاتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام كىيىمى مېنىڭ ئۈستۈمگە. يەنى مېنىڭ ئۈستۈم كىيىمچۇ تېگىپ قالاتتى. ۋاھالەنكى مەن مېنىڭ كۆپەمنىڭ ئۈستىدە ئىدىم. مېنىڭ كۆپەمنىڭكى ئۈستىدە تۇرۇپ، پەيغەمبەر ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام كىيىم ئەمدى يوغان كىيىم كىيدى يا، شۇ ۋاقىتتا مېنىڭ ئۈستۈمگە نېمە قىلىپ قالاتتى؟ مېنى شۇ تۇرۇپ قالاتتى. تېگىپ، مۇشۇنداق نېمە قىلىپ قالاتتى؟ قىلىپ قالاتتى دەيدۇ. ئەمدى زىيادە قىلدى مۇسەددەد خالىدتىن رىۋايەت قىلغان ھەدىستە. دېدى خالىد، ھەدىس بايان بىزگە سۇلايمان شەيبانى. ۋە ئەنە ھائىزۇن دەپتۇ. ئەمدى ئا رىۋايەتتە يوق. ما يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كىيىمى ماڭا، پەيغەمبەر ئەلەيھىسسالام كىيىمى ماڭا يېتىتتى، مەن نېمىتتىم؟ ھائىزتىم دەپ، مۇنداق نېمە باركەن؟ مەن، مانىدا ئەمدى. ۋە مەن، مانىدا. ئەمما تۆۋەندە كەلگەن ھەدىس بۇنىڭدا باركەن. ھەدىس، ھائىزنىڭ گېپى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەبۇ نومان. دېدى ئەبۇ نومان، ھەدىس بايان بىزگە ئابدۇراھمان ئىبن زىياد. دېدى ئابدۇراھمان، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە شەيبانى سۇلايمان. دېدى، ھەدىس بايان قىلىپ بەردى، دېدى بۇ سۇلايمان. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئابدۇللا ئىبن شەدداد، دېدى ئابدۇللا. ئاڭلىدىم مەن مەيمۇنىدىن دەيدۇ. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇيتتى، ۋاھالەنكى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بېقىنىدا ئىدىم، ئۇخلىغۇچى ئىدىم. يېنىدا ئۇخلاپتۇ. قاچان سەجدە قىلسام ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام يېتىتتى ماڭا، پەيغەمبەر ئەلەيھىسسالام كىيىمى، ۋاھالەنكى مەن ھائىزدىم. ھائىز ۋاقىتنىڭ ئۆزىدە ماڭا نېمە قىلدى؟ مۇشۇنداق يېتىپ قالدى. دەيدۇ. ۋە زىيادە قىلدى ئىمام مۇسەددەد خالىدتىن، دېدى ئۇ خالىد، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇلايمان شەيبانى. ۋە ئەنە ھائىزۇن دەپ، بۇنى نېمە قىپتۇ؟ زىيادە قىپتۇ. ئا رىۋايەتتە باركەن، يەنە بىر رىۋايەتتىمۇ، يەنە ھائىزتىم دەپ، مۇشۇنداق. يەنى دېمەك، مۇشۇنداق ئادەت كۆرۈپ قالغان ئايالنىڭكى ئۆزى ياتقان كارىۋىتىغا قاراپ، مۇشۇ ياتقان كىرلىككە قاراپ، مۇشۇنداق ناماز ئوقۇسا، شۇنىڭ ئۈستىدە ئوقۇسا، نېمە بولىدىكەن؟ ناماز ئوقۇشچۇ دۇرۇس بولىدىكەن. نامازچۇ بولمايدىغان ئىشچۇ يوق دەيدۇ. بابۇن. بۇ بىر بابتۇر. ئايال چىمدايدۇ بىر ئادەم ئۆزىنىڭ ئايالىنى سەجدە قىلغان ۋاقتى ئۆزى چىمدىسا بولامدۇ؟ تاشۇكى سەجدە قىلغان. يەنى سەجدە قىلىمەن دەپ نامازنىڭ ئىچىدە تۇرۇپ مۇنداق چىمداپ قويسا، مەن بولامدۇ، بولمامدۇ؟ مەن مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ ئەمر ئىبن ئەلى، دېدى ئەمر. ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا، دېدى يەھيا. ھەدىس بايان قىلىپ بىزگە ئۇبەيدۇللا، دېدى ئۇبەيدۇللا. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە قاسىم. قاسىم بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن، دېدى ئائىشە. شۇ، بىئسەما ئەدەلتۇمۇنە بىل كەلبى ۋەل ھىمار. ئەجەب بىر سەت ئىش بولدى. سىلەر توغرا قىلدىڭىزلەر بىزنى ئىت ئېشەكلەرگە. مانا ئىت ئېشەكلەرگە باراۋەر قىلىپ، شۇ ئوخشاش ئىش، بۇ نامازنى نېمە قىلىۋاتىدۇ، كېسىۋاتىدۇ دېدىڭلار. ئەجەب يامان ئىش بولدى. چۈنكى مەن، نېمىشقا يامان ئىش بولدى دېسە، چۈنكى مەن كۆردۈم مەن مېنى، ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇۋاتىدۇ، ۋاھالۇكى مەن ياتقۇچى ئىدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن قىبلىسىنىڭ ئوتتۇرىسىدا. قاچان ئىرادە قىلسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سەجدە قىلغان، مېنى چىمدايتتى، مېنىڭ پۇتۇمنى. بەس، ئۇ چاغدا پۇتۇمنى نېمە قىلتتىم؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى يىغىتتىم. قەبز قىلىپ، مانا يىغىپ ماشتاقچۇ قىلىتتىم. ئەجەبمۇ بىزنى بىز ئېشەككە ئوخشىتىسىلەر دەپ. مانا بۇ گەپنىڭ ئۆزى بىر قانچە رىۋايەت باركەن، بىر قانچە سۈرە دەپتۇ، شۇنداق بولسا ئومۇملاشماي، كېيىنكى دەۋرنىڭ ئۆزى ئومۇملاشقان. ئۇ ئەرەبلەرنىڭكى جاھىل ئەرەبلەر دېگەن، مۇسۇلمان بولۇشى ئاجايىپ قالاق، يەنى. شۇنداق قالاق. ئۇ يەردە دېگىنىمىزدەك. بابۇل مەرئەتى تەترەھۇ مىنەل مۇسەللى شەيئەن مىنەل ئەزا. مانا بۇ بىر ئايالنىڭ بابىدۇركى، تاشلايدۇ ئايال ناماز ئوقۇغۇچىدىن، ئۈستىدىن بىر شەيئىنى، ئۇ شەيئى نېمە دېدى؟ ئەزا، پاسكىنا دېدى. ناماز ئوقۇغۇچىنىڭكى ئۈستىدە ئاشۇنداق، پاسكىنا بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇنى تاشلىۋاتسا، مانا قانداق بولىدۇ؟ مانا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەھمەد ئىبن ئىسھاق سورامارى. دېدى بۇ ئەھمەد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئۇبەيدۇللا مۇسا، دېدى ئۇبەيدۇللا. ھەدىس بايان قىلىپ بىزگە ئىسرائىل، ئىسرائىل بولسا ئەبى ئىسھاقتىن، ئەبى ئىسھاق بولسا ئەمر ئىبن مەيمۇندىن. بۇ ئادەم بولسا ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئابدۇللا، شۇ ئارىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆرە ئىدى. ھالىتىكى ناماز ئوقۇيتتى كەبىدە. ۋە قۇرەيشنىڭكى بىر جامائىتى ئۇلارنىڭكى مەجلىسى ئىدى. يەنى ئۇلارنىڭكى تۇرىدىغان، مۇنداق ئولتۇرۇشۇپ قىلىدىغان سورۇنلىرى ئىدى. قاچان شۇنداق دەپ قالدى، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەر ناماز ئوقۇۋاتسا، بۇ يەردە مەجلىس شۇنداق ئولتۇرىدىكەن، مەشىق. شۇنداق دەپ قالدى بىر دېگۈچى ئۇلاردىن. شۇنداق دېدىكى، ئايا قارىمامسىلەر، ما مۇرائىغا. بىز ما يەردە كۆڭلىمىز خوش قىلىپ، پاراڭلىشىپ مۇشۇنداق تۇرساق، ما رىياكار كۆردۈڭمۇ مەن؟ ئاللاغا ئىبادەت قىلىمەن دەپ، رىياكارلىق قىلىپ مۇشۇنداقچۇ، بىزگە كۆرسىتىپ مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. ئەييۇكۇم، سىلىنىڭكى قايسىڭلار مانا تۇرىدۇ، پالان، ئالى پالاننىڭكى مانا تۆگىسىنىڭ ئىشقانىغا. يەنى جۇزۇر دەيدۇ، يەنى، تۆگىسىنىڭكى نېمىسىگە ئۆلتۈرگەن تۆگىسىگە كىم بارىدۇ؟ پالان ئادەم تۆگە ئۆلتۈردى. ھازىر ئوغاندىكى شۇ يەرگە كىم بارىدۇ؟ كىم بېرىپ، ئاندىن كېيىن مەقسەت قىلىدۇ بۇ ئادەم. شۇ تۆگىلەرنىڭكى، نېمىنى؟ پەرز، ئىچكى ئەزاسى، قېنى ۋە ئۇنىڭكى ئىچكى ئۈچەيلىرى، بۇنىڭغا كىم مەقسەت قىلىدۇ؟ يەنى ئۇ يەردە ئۆلتۈرگەندىن كېيىن ئىچكى ئەزالىرىنىڭ ئۆزى كىم مەقسەت قىلىدۇ؟ شۇنىڭ بىلەن ئېلىپ كەلدى بۇنى. ئاندىن كېيىن مۆھلەت قىلىدۇ. ئۇ ئادەم، مانا، ئاندىن كېيىن ساقلاپ تۇرىدۇ بۇ ئادەم. ھەتتا قاچانكى سەجدە قىلسا ئۇ، يەنى ئىسمىنى دېمەيدۇ-دە. قويدى بۇ ئادەم ئۇنى، مانا، ئىچكى، تۆگىنىڭ ئىچكى قارنى، ئۇ ئادەمنىڭكى ئىچكى دولىسىنىڭ ئوتتۇرىسىغا قىلىپ قويىدۇ. كىم مۇشۇ ئىشنى قىلالايدۇ دەپ قاقاقلىشىپ، كۈلۈپ، مۇشۇنداق زاڭنى قىلىپچۇ، مۇشۇنداقچۇ قىلدى. قىلغاندىن كېيىن شۇڭا قوزغالدى، ئۇلارنىڭ ئىچىدىن چىققان ئەڭ شەقىسى. كىم؟ ئەبۇ جەھىل يا ئۇتبەت مۇتى، دېگەن مۇشۇ نېمە بار، باشقا رىۋايەتتە دېيىلىدۇ. شۇ بولدى، مەن قىلىمەن دەپ يۈگۈرۈپ مېڭىپ ئۆزىنى ئىنبەئەس، يەنى قوزغالدى دېگەن گەپ، ئۆزلۈكىدىن قوزغىلىپ، بەئسە ئەۋەتتى بىر ئادەمنى، ئىنبەئسە ئۆزلۈكىدىن قوزغالدى، ماڭدى دېگەن گەپ. شۇ ۋاقىتتا سەجدە قىلدى، ئەكەلدى، دېگەن ئىچكى قاننى، ئۈچەي، بىر نەرسە قېرىننى ھەممىنى ئەكەلدى. ئەكىرىپ ئاشۇ تۇردى، تۇرۇپ شۇنداق ساقلاپ تۇردى. ئۇ ۋاقىتتا سەجدە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قويدى بۇ ئەشقا، ئەڭ بەدبەخت. مانا بۇ نەرسىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى دولىسىنىڭ ئۈستىگە قويۇپتۇ. سەجدە قىلغان دۆۋىسىگە، دۈمبىگە قويۇپتۇ-دە. قويغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۈك تۇردى سەجدە قىلىپ. ھېچقانداق مىدىرمىدى. شۇنىڭ بىلەن كۈلۈپ كەتتى ئۇلار. ھەتتاكى مايىل بولدى، بۇلارنىڭ بەزىسى مايىل بولدى. نېمىدىن؟ كۈلۈشتىن. كۆردۈڭمۇ، ناماز ئوقۇدۇق دەپ، ئاھ دەپ، ئايزىگە، مايزىگە قالاپ زاڭلاپ. شۇنىڭ بىلەن، ماڭدى. بىر ماڭغۇچى ئادەم پاتىمە ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قېشىغا مېڭىپتۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ پاتىمە ئەڭ كىچىك قىزى ئىكەن. شۇنىڭ ئىچىدىن ئەمدى ھەممە قىزى بار، ھەممە بالىلار ئوخشاش بولمايدۇ. بەزىلەر سەل ھوشيار، بەزىلەر نېمىراق بولىدۇ. ئەمما ئىنسان بولۇش، ئەركەك بولۇش ياكى ئاتا بولۇش ئېتىبارى ھەممىسى ئوخشاش. لېكىن قەلب جەھەتتە سەل مۇنداق بولىدىغان بىر ئىش بار. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندىن كېيىن ئۇنى ئۇنداق قىلدى دېگىلى بولمايدۇ. شۇنىڭدا پاتىمەنى سەل مۇنداقراق كۆرىدىكەن. چۈنكى پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن كەلگەن بالىلىرىنىڭ ئۆزى شۇ شىئەلەر، ۋاي، پەيغەمبەرنىڭ نەسلىدىن كەلدى دەپ، ئاشۇنداق نېمە قىلدىغۇ ئەمدى. شۇنىڭ بىلەن پاتىمە ئەلەيھىسسالامنىڭكى، پاتىمە رەزىياللاھۇ ئەنھا ماڭىدىكەن. ۋاھالۇكى، ئۇ پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە جۇۋەرىيە ئىدى. كىچىك قىز بالا ئىدى دەيدۇ. جارىيەتۇننىڭكى جەمئىسى نېمە؟ تەسغىر نېمە؟ جۇۋەرىيەتۇن. كىچىك بىر قىز بالا ئىدى. شۇنىڭ بىلەن ئالدىنى قىلدى بۇ پاتىمە. ھالىتىكى تەسئا، ماڭىدۇ. ناھايىتى ئىشتىك ماڭىدۇ. ۋە شۈك تۇرغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدە قىلىپ. شۈك تۇرغان ئىدى. ھەتتاكى تاش، ئۇ پاتىمە كەلدى. كەلگەندىن كېيىن ھەتتاكى تاشلىدى. ئالدى پاتىمە شۇ نەرسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئېلىۋەتتى دۈمبىسىدىن. ئېلىۋېتىپ، مانا ئالدىنى قىلدى پاتىمە ئۇلارغا. ھالىتىكى ئۇلارنى تىللايدۇ. ئەمدى كىچىك قىز بالا بولغاندىن كېيىن، جانلىقكەن-دە، قارىغان چاغنىڭ ئۆزىدە. بەك ھەرىكەتلىك شۇڭا. جانلىقكەن، شۇڭا ئايال كىچىك بولسىمۇ، قاراپ، تىللاپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ. ۋوي، مۇشۇنداق قىلامسەن، ئۇنداق قىلامسەن. قىز بالىگە ئاتىسىغا بەك ئومراق بولىدۇ يا ئەمدى. ئاپىسىغىمۇ ئومراق بولىدۇ، توغرا. ئەمما ئۇ ۋاقىتتا تۈگىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دۇئا قىلىپ. ئى ئاللا، تۇتسىلا، قۇرەيش قەبىلىسىنى تۇتسىلا. ئى ئاللا، مېنى تۇتسىلا، قۇرەيشنى تۇتسىلا. ئى ئاللا، قۇرەيشنى تۇتسىلا. ئاندىن كېيىن ئاتىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئومۇميۈزلۈك قۇرەيشنىڭكى زىددىغا ئاندىن كېيىن دۇئايبەت قىلىپ، ئۈچ قاتار. ئاندىن كېيىن ئاتىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھەر بىرسى شۇ قۇرەيش قەبىلىسىنىڭ ئىچىدىكى ئادەم ئاتاپتۇ. ئى ئاللا، تۇتسىلا، ئەمر ئىبنى ھىشام، ئۇتبە ئىبنى رەبىئە، شەيبەت ئىبنى رەبىئە، ۋەلىد ئىبنى ئۇتبە، ئۇمەييە ئىبنى خەلەپ، ئۇقبەت ئىبنى ئەبى مۇئەيت، ئۇمارە ئىبنى ۋەلىد دېگەن قاتارلىق كىشىلەرنى ھەممىنى تۇتسىلا، ئۇنى ھالاك قىلىۋاتسىلا، ئۆز ئەجىلىدە نېمە قىلمىسۇن، ئۆلمىسۇن، دەپ مۇشۇنداق دۇئايبەت قىلدى. دېدى ئابدۇللا مەسئۇد، قەسەم ئاللاغا جەزمەن كۆردۈم مەن ئۇلارنى، مانا يىقىلغۇچە كۆردۈم بەدر كۈنىدە. بەدر ئۇرۇشتا، شۇ ئۇرۇشىمىز دەپ چىققان ھەممىسى نېمە قىلغان، ئۆلدى دەيدۇ شۇ يەردە. ئاندىن كېيىن سۆرەلدى بۇلارنى مانا قەلبكە. يەنى شۇ چاغنىڭ ئۆزىدە بەدر دېگەن جاينىڭ ئۆزىدە بىر قۇدۇق باركەن، قۇدۇقنىڭكى ئاغزى ئېتىلمىگەن، ئاشۇنداق قۇدۇقنى قەلب دەيدۇ. مانا مۇشۇ قۇدۇقلارنىڭ ئۈستىدە نېمە قىلدى؟ مانا سۆرەلدى، يەنى بەدرنىڭكى قەلبى بولغان، يەنى قۇدۇقنىڭكى ئۆزىگە بۇ يەرگە تاشلىۋاتىدۇ. ھەممە ئۆلگەندىن كېيىن كاپىرلار قېچىپ كېتىدۇ ئەمدى. ئۇ ئۆلۈكىنى تاشلاپ، ئېلىشقا ئاياغدا تۇرسۇن. شۇڭا ئۇنى ئاپىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇقى بىلەن ھەممىنى قۇدۇقنىڭ ئىچىگە تاشلىۋاتىدۇ. مۇشۇنى كۆردۈم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئايى تۇتۇپ، ھەممىسى مۇشۇ يەردە ئۆلۈپ كەتكەن. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئۇتبىئە ئەسھابۇل قەلب لەئنەتەن» دەپ مۇشۇنداق دەپتۇ. ئەگەشتۈرۈلدى قەلب ئىگىلىرىگە. يەنى قەلب ئىگىلىرىگىكى مۇشۇ قۇدۇقنىڭكى ئىچىگە چۈشكەن ئادەملەرگە لەنەت ئەگەشتۈرۈلدى. قىيامەت كۈنى ھەممىسى ھەم نېمە قىلدى بۇنى تىللايدىغان مۇشتاقچۇ بولدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق دېدى. مانا ھازىرغىچە بۇلارنى بىز نېمە دەۋاتىمىز؟ مانا مەككە مۇشرىكلىرى، پالان پۇكۇنى، مانا نېمە دەيمىز؟ ئەمر ئىبن ھىشام، ئۇتبەت ئىبن رەبىئە، ۋاي ئەبۇ جەھىل، ئەبۇ لەھەب دەپ مۇشۇنداق تىللاپ، مانا ئاشۇ كاپىرلار مۇشتاق بولدى دەپ، ھەتتا قۇرئانى كەرىم بۇنىڭچۇ ئەبۇ لەھەبنىڭ ئىسمى بار يەنى. ئىسىم بولغاندىكىن بۇنىڭغا قاراپ قىيامەت كۈنى نېمە قىلدى؟ ھەممە ئادەم مەلئۇن دەپ تىللايدىغان مۇشتاقچۇ بولدى. بۇ ئادەتتىكىچۇ ئىش ئەمەس. مانا ئىسلام دىنىمىزدىكى مۇشۇنداق شوئار. مۇشۇنداق ئىسلام دىنىمىزدىكى ھۆرمەتلەيدىغان مۇقەددەساتنىڭ ئۆزىنى، مانا ئۇنى قىلمىسا بىر گەپ، ئۇنى چېقىلمىسا بىر گەپ، مەيلى ئۇ ئىنكار قىلامدۇ، كاپىر بولامدۇ بىر گەپ. ئەمدى بۇنى ھاقارەتلەش ئەڭ ئېغىر جىنايەت، كەمسىتىش. بۇ ئادەتتىكى جىنايەتچۇ ئەمەس. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بىر ئادەم تىللاپ قالغان بولسا، بۇنىڭكى جازاسى ئۆلۈم. ئەمما ئاللا تائالانى تىللاپ، نەئۇزۇبىللا، ئۇنداق قىلىپ قالغان بولسا، تۆۋە قىلسا، ئۇ چاغدا مەقبۇل. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداقچۇ قىلغىلى بولمايدۇ دەپچۇ قارىلىدۇ. چۈنكى نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىسلام دىنىمىزنىڭ بارلىققا كېلىشى مۇھەممەد ئەلەيھىسسالام ئۈچۈن، ئەينى زاماننىڭ ئۆزىدە مۇھەممەد ئەلەيھىسسالام ئىسلام دىنىنىڭ شوئارى، ئۇ مۇقەددەساتلىرى، مانا بۇ زاتنىڭكى ھۆرمىتى، مانا ھايات ۋاقتىدا ساھابە ئاشتاق ھۆرمەتلەپ، مانا ئاشتاق مۇداپىئە قىلغان بولسا، ئۆلگەندىن كېيىن بىز ئۇ زاتنىڭكى ھۆرمىتى ۋە مۇقەددەساتلىرىدا بولغان ھەدىسىنى ئاشتاق بىز نېمە قىلىمىز؟ قوغدايمىز ۋە ئۇنىڭ ئۈچۈن جېنىمىزنى پىدا قىلىپ شۇ قىلىشىمىز ئۈچۈن كېرەك. مانا بۇ بىزنىڭكى ۋۇجۇدىمىزدىكى ئىماننىڭكى مۇقتەزاسى، بۇنى نېمە قىلىدۇ؟ تەلەپچۇ قىلىدۇ. بۇنىڭدىن ئۆتكىلى بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھاقارەتلەش، كەمسىتىش ھېچقانداق كەچۈرۈم يوق. ئۇنىڭكى جازاسى پەقەت ئۆلۈم. ھازىر ھەم ئىسلام دىنىنىڭ ئىچىدە كۈچ يوق، قانداق قىلسا مەيلى. ھەتتا مەن مۇسۇلمان دەۋاتقان ئادەمنى قىلىۋاتىدۇ. ۋاي، ھەدىس ئانداق، مۇنداق، ئانداق ئىش تۈگىدى دەپ. ئەگەر ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، مانا بۇنداق گەپنىڭ ئۆزى ھازىر دەۋردە ئەمەس، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدىن چىققان، ھەدىسكە ئىنكار قىلىدىغان نېمىلەر، ئۇنىڭكى جازاسى شۇ ئۆلۈم بولغان. ئۇ شۇ ئۆلۈم بولۇپ، بۇنداق شۇم بۇژنىڭ ئۆزى جەزمەن جەمئىيەتتە چىقىدۇ. بۇ شۇم بۇژنىڭ ئۆزى ئاشۇنداق قىرقىپ تۇرمىسا، ئۇ چاغدا جەمئىيەتنىڭ قانداققى قوغۇننىڭكى ئۆزىنى شۇنداق، يەنە تېتىقسىز قىلىۋاتقاندەك، شۇنداق لاۋزا قىلىۋاتقاندەك، بۇ جەمئىيەتنى لاۋزا قىلىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇ بولۇشى كېرەكتى. لېكىن بۇ ئىش ۋاقتىنچە بولماي تارتىپ قالدى، چۈنكى ئىسلام ھاكىمىيەت يوق. ھەممە ئادەم ئۆزىنىڭ خىيالىنى قىلسا، ھەدىسى توغرا، ئانداق، مۇنداق دېسە بولىدۇ. شۇڭا ئەركىن دەپ ھازىر بۇ ئەركىنلىكنى ئۇقۇپ بولالماي، خىتاينىڭكى مۇستەملىكىسى بىر قانچە يۈز يىل ئاشتاق ياشىغاندىكى بۇنى سىرتقا چىقىپ شۇنداقلا چىقسا، بىر ئادەم قاپقاراڭغۇ ئۆيدە 10، 15، 20 يىل ئاشتاق يېتىپ، ھامان ئاشۇ كۈن جىڭ چۈشۈۋالغان ۋاقىتتا، كۈن ئوچۇق ۋاقىتتا سىرتقا كۆز كۆرمىگەندەك. بۇ ھازىرقى بىزنىڭكى ئۇيغۇرلارمۇ بىر قانچە مۇستەملىكىنىڭ يىلىنىڭ ئىچىدە تۇرۇپ، بۇ يەردە چەت ئەلدىكى بۇ يەنى ئەركىنلىكنىڭ ئىچىگە يۇقتۇق دەپ ئۇقۇپ بولالماي، بۇنى ھەققىنى قىلىپ، مۇشۇنداق ئېزىپ، ئۇ يەر بۇ يەر ئۈسۈپ، ئاندىن كېيىن خاتا ئىشنى قىلىۋاتىدۇ ئەمدى. ھېلى ئۇنى دەيدۇ، ھېلى بۇنى دەيدۇ، ھېلى بۇنىڭغا ھاقارەت قىلىدۇ، ھېلى بۇنى، بۇنى قىلىدۇ. ئەسلى ۋەتەننىڭ ئىچىدە يوق. ئەمما سىرتقا چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭكى ئۇيغۇر جەمئىيەتنىڭ ئىچىدە بۇ ئىش نېمە بولۇپ كەتتى؟ ئەۋج ئېلىپ كەتتى. بۇ ئەڭ ئېغىر نېمە ئۇ؟ جىنايەت. تەپ تارتماستىن مۇشۇنداق چوق قالىدۇ ئەمدى. ھېچكىم ھېيىقمايدۇ. ھەتتا بۇنى قوللايدىغان، مۇشۇنداق نېمە قىلىدىغان ئادەملەر بولۇپ كەتتى ھازىر. بۇرۇن قىلالامتا، بۇرۇن ئۆزىنىڭ شايكىلىرىمۇ بارتى. قىلسىمۇ مەلۇم مۇددەتتە رەسمىي ئۇ ھەربىي كۈچ بىلەن ئۇنى باستۇرتتى. ئۇنى يوق قىلتى. بولغان. بولمىدى ئەمەس. ئاشۇ خاۋارىج، ئاشۇ راۋاپىز، ئۇنىڭدىن باشقا ئىسمائىلىيە، ھەر خىل قۇرامىتە دېگەن، ئاشۇ مۇئتەزىلە دېگەن گەپلەرنىڭ ئۆزى شۇ چاغدا چىققان. ھەدىسكە ئىنكار قىلىپ چىققان. بۇ يېڭى گەپ ئەمەس. بۇ داۋاملىق چىقىپ تۇرىدۇ. ھەم بۇ بىر سىناق ئۇنىڭ ئۈستىگە. بۇ سىناق. يەنى مۇشۇ يەردىكى ئىنسانلار، مەن مۇسۇلمان دەۋاتقان ئىنسانلار قانداق نېمە قىلىدۇ؟ ئىمانى قانداق؟ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇل دەپ مۇھەممەد رەسۇل دەيدۇ بۇ ئادەم. دېگەندىكىن مۇشۇ گەپنىڭ ئۆزىدە بۇ ئادەم تۇرالامدۇ، تۇرالمامدۇ دەپ مۇشۇنداق يەنە پىتنە، مۇشۇنداق ناچار ئادەمنى جەمئىيەتكە ئاللا تائالا ئەچىقىپ، بۇنىڭ ئىچىدىن مۇشۇنداق كېتىپ قالغان ئادەمنى سىنايدىغان گەپ. سىناپ ئاندىن كېيىن قەيەردە تۇرالايدۇ، قانۇندا تۇرمايدۇ. بۇنى قارىسا ئاندىن كېيىن بىزنىڭكى ئۇيغۇرنىڭ ئىچىدە ھەر خىل گەپلەرنى چىقىپ مۇشۇنداق قىلىۋاتىدۇ. بۇ بىر سىناق. سىناقتىن ئۆتۈپ كېتىش ئەڭ مۇھىم. ئۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر ئىسلام دىنىمىزنىڭ مۇقەددەسلىرى بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسلىرىگە مانا ئۇنداق مۇنداق قىلىشنىڭ جىنايىتى ئەڭ ئېغىر. بۇنىڭ ھېچقانداق كۆچۈرگىلى بولمايدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.